سجد كل برك ولا كيت كنا كل لسان أنت وتعملك عملك توجيه قاسون كسان قاس تعملك أنت لك كل زسقة ولا كل لازم نفسنا نسوي كنا نبقى ما مهارنا كل سؤال كان ذي بلا أنت مسك بتصلي كما زبر قدوس قدوس قدس إجابي راملخ زنا بركة زل خان كل حليف كارمان زل علم تنبر كم سراق سام عرب كم سميك سعد بوبسم كان زل علم تمسكنا يكون سلام لخنت كان سلبت أرينت كا قدس إجابي راملخنا نخبرك كان مسكنك كان قلقلك كاف الجميل ما نسجدلك ساعات ما حد تبارك لنا نسق خمس عزم شدي أنس عزلي تزي عند ما بارك لنا زقوا أزد ما بمنفس عبينا نفس ما ينتمتلو مسجوا قدسان إنس انبرلو جوا يقبر لنا صومنا بارك لنا قدسلنا صمد إحنا صوم محرت قبر لنا سخات رئوا سخات قبلوا صومن صلاتن سبائيا قبر لنا ودو توساينا خا برهان اللي تنسى أخذ ما بدحن سلام أبصحنا أب حمام زلو فوصلنا أب حزن زلو صنعنا عنا تجنقهم زلو رهولهم أميام زلو نسعيهم سقام نفسه تعصر وتحيهم فحز ولو دم أكبهم كلهم وليدنا نعويهم زلنا بارخلنا نعاخا زخونو قبر لنا كل زولده يحق سلنا أو وفر زلو دحن يتولنا أما قشا زلو دما دحن ملسلنا ملعك قدس جبريل اللي كادما كاب نفس طفات كاب سقا قدعات حلونا بناي دينا قدس دنجل مريم أمالادنات بناي ملاختي ترادعنات بناي نبياتن حوارياتن صادقان سمايتاتن صلوتاي تفلينا أبزا سعزيئة أب سقاي أب إهتا أب مكرا أب چنك زلو من خلهم دما قول حبللنا أب سماياتن برابونا سنكاي قدس من قصغاتن صاف أركام تاب سمايكم دما أمدريخون علات انجرانا لما هبنا احنا نزودلنا بدلهم كم صحدقنا لهم بدلنا امسانا ندقلنا كم كفاد احنا نمبر فتناي تتولنا من قسن حيلين كبر نزل علمنا تكاين مع امين اوزت يا مريم بنا قدس جبريل ملاك سلام تا سلام لك له حلنا خدن قلي خي بسقاخون تنقلي خي ادي زابير صوات قويتا سراوي سلام لك له مسخي كاو ان سبرختي خي فركر صمرخي او ملتا صقاي زابير مسخي او فسيت دس بلكي حتياتنا خسريلنا نفتو ودخي يسوس كريستوس من تانا محرت لمن لنا امين يفتح ويسري اجزينا املاكن مرانيس كريستوس كان كان سرهت يدم ساسي ابسا ولدو لبركسات ابراهيم انتم ابي كانت وايد كانت بران سارو بسنات بسمكم كونوا فتحانون صحنا يرسل سكولان سميت اجزيو مهار النكرسوس مال العصر تغلط اجزيو مهار النكسوس ديو مهار النكسوس ديو مهار النكسوس زيو مهار النكسوس ديو مهار النكسوس ديو مهار النكسوس زيو مهار النكسوس ديو مهار النكسوس ديو مهار النكسوس زيو مهار النكسوس ديو مهار النكسوس ديو مهار النكسوس بزحلف محرنا بزمس حلونا وفي المنفس قدس بنت اجزتنا مريم مهرنا كريستوس من العصر تغلطه بنت اجزتنا مريم مهرنكسوس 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 ذا سعزيا سقا قويتانا إيس كرسوسا مقابرن مفزنتا ساعات معلتن إيا أي الراخة ناي ساعات زيانا ناي ساعات سلسة أزلا ناي مسقانا صلوت سناي نقرنز قبرلنا يقربها لزيابي ربون قويتنا أملغنا مدحنا إيس كرسوسنا مسكنا لنا صورنا رديئنا نيو حلونا نقربنا أنت قبلنا أنت معقبنا نطعنا سعزا سعزي أو نرصحنا أيو الجنب زعدس على الزيان كل زمن وتنا بفصم سلام كحلونا كل زعزي أبرام لخنا ندمنا لنا وقويتانا جابير كل التعز أبون قويتنا أملغنا مدحنا يس كرسوس تعلو كل قبرن من كل قبرنا وش كل قبرنا مسكنك علينا سلسور كان نزر داخلنا نزحل خنا نبغاون سلز قرب كنا نتقبل كنا سلز عو كنا نزتنا خنا سعزا سعزي أو سلز بصحنا مسكنك علينا وقويتاي قرب لنا وما فكر سب سلز اللي منك علينا كم محرت كون دلل لنا نزا قدس على زي عن كل زمن يوتنا نأخاب بنفراب بفصم سلام كم تصمها بنا كل قناة كل مكران حبهم قرن زغنة كل قبر سيطان مخرقوف عصبات من العد سلام أقويتا كبير كاب كله هزب خاونا رح كاب زرياب زلنا يبتاونا رح زتعمن زعشن عزلنا تمنن كربيتين كل حل سلام رنقت سلطان زهاب كان نسغا خمخا كل خفا عدحنا قالها نمبرنا فتنا يتأتون حد ودخا ويتانا نملغنا مدحنا يسكر ساس من تفقر سويل بزو قبر محرتنا لقلتان نشتاغا مع رمحوهم زغنوا منفذ قدسن سقانا صنعتهم بؤذر لك على من كل ساعة نزل ألم أمين
نين السحا مزمور 51 وأملاك كمسالخا محرني كم تعبير راخا بساي دمسس كاساي صبيك حسبني كم حتياتي وناصرني أنا بساي فلت اللهم حتياتي كل جزيب قمئي بزربا خاص صادق فردخان نصون كاتركب سأنا أخاطر يبدلكم أبقن ميخا أكي جبركو نوبا أبسات ولدكو نيكا أبا حتيات تنستني نون حق أو اشتغات تدليو أحوون طعم محرني من تغصر سسم عزات ريني كبرد كصعرص أبني تنزغت كتغيين عصم تحقوساس بحتان حقوسنا اسمعني قزقها بحتياتي كولو بزل عوسايون دمسسو وعملاق قري اللي بفطر لي صنع منفس كاوش تحدث كابقت كاي دربيني قدس منفس كاي تقدفني حقوس مدحان كامل سلي بفقادنيا منفسون دقفني مقد خان مفرس خمرهم إيه حتى أنا بهم لسيم وأملاق مدحاني كابد أدمان ناكفني لسانين سرق حال الكتب للإيه ويتها في مسجانا خنا قرص خنا فريكفت مسوات بلكاني تزيكون اسم أروب كل كانري مسوات مرارات وقوني خم مسوات أملاق صبر منفسي وأملاق نصبرهم كت اللي بعيتون عوني خا نسيم سجها سناي جبر الله مكاتيات إرسال مندا شو مسوات سرقي زحر مسواتي بمل مسوات بهاك بلكايو شو أما سوي إخا أراحو قرب الكايوم هاللويا صلاة جزيادة كاس نكورسان قصين أملاقين مسجانا قربلو حتياتيك حد قال لك إلمنا نعدل مال دي باشي لا كأقول ممر ده استخدم عند البروفيسور مزمور 230 إلسابيت 231 ممل سارة 232 ممل تخلو 233 تمنيت 234 أبو أشي 237 سامسونج لكم آتهم ذلهم 238 بيتروس فاميلي 241 أنا هم بباي 242 أبوي مرقيتا 246 رزنت 247 ممر سارة 248 أبوي مرقيتا الهوت يسمع لنا أبي دكتور سقاف مزمور 248 هللويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኹም ሰራዊቱ አመስግንዎ አትን ፀሐይን ወርሕን አመስግንዎ አቱም ብርሃት ከዋኽብቲ አመስግንዎ አቱም ናይ ሰማየ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያ ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ አዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘላለም ዓለም አቆሞም ዘይሓልፍ ሕግኻ ኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ አቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኹም አቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህበብላን አቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርታ ዓዋፍን ነገስታት ምድርን ኩልኻትኩም ኣሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረት ምድርን ኣጓዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና አልዓለ ስለዚ ሁሉም ቅዱሳኑ ደቀ እስራኤል እቲ ዝቀርበ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያታዊ ምድረ ቅዱሳት ስብሐት ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 15 ክሳብ 32 ነው ድማ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ምጽናዕ እስራኤል ምጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ እቲ መሲሕ እግዚአብሔር ከይራእዮ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ መንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጽ ወለዱ ነቲ ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ገብርሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከምዚ እንዳበለ ባረኾ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ
مدحانك عينتي كابر آياس حج خمت زرباخا نباريخا بسلام تفانو إخابله سجانا نجزابير أملاك يكون أمين أو كروسوس أملاكنا مسير بخان منفذ قدسن لبن قدس عن سجدل كالونا أمين. آمين. كفلتات صلوت حارقوين. آمين. إنه أب قدمي أتي أنا فرادي كقوم تدادي الله أتي أب مجازة حلفة عدمين نكونني نفردن بقول سلازخونة ببزحي حاتاتي أرعدن كقدن الله جن كنفسي كنا أب مريض تنبري كاب هالدخسي كنسحي مغنياتهم مريض أب مقابر أيودسون إيو أب موت كا ذكرو يلبون أب جهنبون زمسكنو يلبون مو كاب دقاس تهكي تنسيخي ناب مدحانيخي بنسها أو أملاخي محرنن أدهنن من داولكي تمحزني سبحات لآب وولد ومنفس قدوس. آمين. موال سب زي ودا هيوت. سلام كلكم كمان سيهم. Thank you دكتورة. موال سب زي ودا إذا عالم زي أخا نزال عالم ذنبر أنت زخون سنفسين تصور زخونة مخنيات محلوة كنيرو جن كإتشيف زخونة تجوارات كن إتحمق كن أبترمي إتي حقنا فرادي مس زغلع أبحث أعرف تسدحي أبتي شللتنيان كدعن سجاخي علخي أنت يوتي اتهبي ملسي أو كريستوس أملاخي بتعزيز فرح منبر فردخة اسن نتي زل عالماوي فردخاون انبركة بتي ملوكتاو نزبرات برهانكا انقدقد علخو أنا حسو دنس أبعرت دكيسة زلخو أب هيوتيون دي قدس زغنكو ناي تقبالك أرد أبنت بموساد أفلبي إنا وقعخو أو أملاخ أنا قبلين يا إمو إغرب للي إبل علخو يزني وزفلني والعالم عالم أمين نور مو. آمين. Okay, thank you. I'm sorry. Honest Stringle Elizabeth. الو إذن وزلفاني ذا العالم علم أمين أوكي أو نصحت دنقل نباري أخي إتي قلطف صلاة رديتكي زرقحي ناتي أب حلنا كم معبل زقامات الكفو حسابات كاباي الحقيو نتا حممت نفسي بخانتو النت أزيو هلواتات في أوا اللو أمو ناب صلوتن من قاحن أبقسيا مخنياتو نسخي كآليتن محرت التلمن علي تعدن إخي عدن منتي هيوت نقوسين أملاخين ويتا يسوع كريستوس تسفى إخي آمين. آمين. وقيتا بزاليت يا سارة. Alright, doctor. وقويتا بزاليت زيان نعمو بزي حاجات كنحدر حلونا وعملاك أبقتاتنا نسخا بروخي خامو برختك عن أزيو بزهيو قدسن كون نزل عالم كبري زمال أويو آمين. وقويتا كمتي عباخات وكلنا يزلنا مهرتك كم وتخنلنا أنتي كله نعخا يصبع اللوا نسخا كعب وانو مقبت هبون وأملكنا مدهننا أو تسفى كل وسنات مدري سمعنا وقويتانا نسخة كابزي على تزيا نزل عالم تدهننا تقوبهنا آمين. وقويتا بروخي خامو فردخا مهارني وقويتا بروخي خامو حقنتك رداني وقويتا بروخي خامو كبرخا أبرهالي
ወጎይታ ምህረትካን ዘለዓለም ይነብር ወጎይታ ንኣይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መቆብየ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ወጎይታይ ንኣኻ በዲለ እሞ መሃረንን ንነፍሰይ ኣድህና እናበልኩ እጽሊ ኣለኹ ወጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድህነኒ ፍቃድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምህረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁኑዓት ልቢ ትምፃእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እሞ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንኣኻ ምስጋና ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ኦሎል ጌታ በአኻ ምእማንን እስምካ ምዝማርን ሰናይሞ ኦኬ አራይ ጴጥሮስ ፋሚሊ ካብኣ ጀሚርኩም አንብቡ كما يقولكم قال هيوت يسمعنا أولو الجويتا فأخا مأمانن سخام زمارن سناي يمو محرتك أبسط صبحو حقينتك أدما ليتي أزنتو وداسي سلوس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠመቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተንስኡ ተንስአ ምስጋና ናብ ሰማይ ዝኣረገ ኣብ የማን ኣብኡ ዝተቐመጠ ኣብ ህያዋንን ንሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ወጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማት ዝኻብ ፀሓዮም ሞመንት ትቅዱስ ምካልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትና ነዴታትና ናሕዋትና ናሓትና ከዓ ነፍሰ ማዕረፍ ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ድማነና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕረግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንጸልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ እንተ ኣብ ሰማይ ከምኡ ድማ እምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዓበሳና እንደገልና ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እማ ኣሜን ኣውዝእቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰሪየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን አሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ረዘነት እሺ አሜን ሲሆን ኦ ቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቅሪ ወድኺ ጸሎትና ዓርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታና ንለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን አሜን መእተው ጸሎት ሃይማኖት ሳሙኤል ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲተ ኣምላኽ መድሕን ዓለም ስለ ዝወለድክልናን መጺኡኻ ንነፍስና ስለ ዘድሓነናን ነመስግነኪ ወጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን
ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓታ ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ወጎይታ መሓረና ጎይታ መሓረና ወጎይታ ባርኸና ኣሜን አሜን ናይ ሃይማኖት ጸሎት ትምኒት እሺ ተመም ሲሆን አሜን መስገን ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ሁሉ ብዝኾነ ወልዲ ኣብ ዋህድኡ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምጽኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማያት ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበሳሳይ መዓልቲ ካብ ምዉታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማና ብኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉ ነመስግኖን ብነቢያት ዝተዘርበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ንሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ምዉታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን ወጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢኣት ንሓደግ Thank you. ጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢኣትና ሓደገልና ክሪያላይሶን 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 ላይሶን ክሪያላይሶን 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 ቅዱስ ቅዱስ መምህር ተክሎ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስናኻን መላእት እየን ኦን ኩሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሐረና ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን ምክንያቱ ግዜ ሽግርናን ጭንቅናን በጀካ ረዳ የብልናን ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበረልና ቅለታ ምሕለት ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ሰራሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሊና ስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦጎይታ ይቅረበለና ኦጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ይኹን አምላክን ዋኮበከ ማበሳን በከመ ምሕረትከ አምላክን
وأكوبك مع بسانة بك كأملاكني وأكوبك مع بسانة وقويتا بقعات قبرنا مسقانا خمزيلنا ونصلب سمايات نبر أبونا تمكاي قدس من قصرات مصاف أركام تاب سمايكم دمام دريكم نعلات انجرانا لما هبنا نحن نزبدلنا بدلهم ضحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا كفاد احنا نمبر فتناي تتونا من قسن حيلين كبرن نزل علمنا كايما امين اوزتي مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لك له حلنا خدنقليخي بسقافون دنقليخي عدي جابير سوات كويتا سراوي سلام لك له نسخي كوان السبرغتي خي فركر سوم برخيو ام تسقا جابير مساقيو وفسيت دس بلكي حتيتنا خسر يلنا نفتو ودخ يسوس كرسس من تانا محرات لمن لنا امين ناين السحاس علوت حلفوا وقويتا بزا معلت دياب كن مخاب تقباركم بقال بحسابكم بكل واساتنا زحط عنايو إسغار حروحن مبقر سبن سلزغنكا من تتقدس سمكالكا تعرقنا نحدقلنا وأملاك سلام كن حضر سلامة ليتها بنا أبزانا يدك أسقدينا خاب كل چنكتنا أقبرنا كاب كل خفاتن كاب كل فتنا سلام كحلونا خاني سلام الأكل أخلنا سقان برران تمفكر سبزغنا حد ودخا ويتانان أملاقنا مدحنا إيس كورسوس يتبون مسؤون كبرن وداسيان قرمان زلكا معرخة مزغون وهابوات منفس قدسن مسقانا يقبعك حج النزل علما أمين تحرنا بتوقف ساعة صلة صلوت وقويتا محرنا حرتكاونا بزحلنا وأمنا بتوقف ساعة قزين بسماي مدرن بخبرة سجر الكاكورسوس من أملاقنا بعلنا ويت عقسم بزح مراتن بسنيات ملاخان روحن نتمعنا زقدام يم حاتيتن يعطاتون التمحر نحات ابن السحات مليش بهوات كنبر مبرمتو زي تدلي من تصبيم زل تسفى سمايات كرهبو نقول من عبد احنا تتقدم وقويتا أبزا سعزي أنا كل ساعات لما أنا نتقبل وتناك أنا علنا إزازات كان قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننسه تمنيتنا ونسمر أمامنا فوس حتياتنا حدا قلنا كاب كل غفع هزان سكيات تبرد عنا كلنا ممكن أقب قدسان ملاقت حلونا نودت منات كان مرة أنتي نابت زي مرمرن زي وسنن فتت كان بس حد لنا نسخان زل عالم بروخي أمين وقويتا بقعات برنا مسكانا خمزيلنا خنصلب سمايات تنبر ربنا سمكا يقدس من قصات مسا واركام تاب سمايكم دمام دريكم علات انجرانا لما هبنا أنا نزودلنا ودلنكم زحدقنا لهم بدلنا عوسانا دقلنا كفاد احنا نامبرا فتناي تتونا من قسن حيلين كبرن نزل علمنا تكايما أمين وزتي مريم بنا قدس جبريل ملا سلامتا سلام لك له وحلنا غدن قليخي بسقاخون دن قليخي عدي جابير تواد قويتا سراوي سلام لك له سخي كابان السبرختي غي فركر صومبرخي وملتصقا جابير مساقي وفست دس بلكي حتياتنا خسر يلنا نفتو ودخي إيسوس كورساس منتانا محرت لمن لنا أمين كبرن مسقانان نعم لخيخون على هوت يسمع لنا على هوت يسمع لنا خبركم مسبك زابير كساب زي بدحانة سلام عكيبو بس قدوس أقلقلوت كنراخب قدوس فقادو سلازخونا لنا فتارينا أملاك قدوسان مسألة سلام أملاك سلام إيس كريستوس ناي بحر مسقانا صحيو كلهم نزق قدس بيت خريستيان تهبو ناي سولوس صلوة سركن كمون مستيرات آئمات سنة مقبارات بيت خريستيان أبزا زلهم وخونكم أو كل خرنعات علم جزيهم بموهات بأنك أدوان بتبعتن تكاتات الوزلهم قدس بيت خريستيان نسيت صادقان أثبت هتان غفلكم تبل نقول لهم بس ساعات زي أب سببا أب سجام أب شجر نزلوا رهوا سلام كسانت عرفتي هبهم أبيت ما سرت نزلوا موسى حرا يفتر لهم بموت سجان استفلينا جنة من قصة سمايات هاجر قدساني وارسهم أمرير حزن نزلهم كعادة بس قدساني دبسكم نقول لنا هذا استوعب أمره بو موداتنا يسبقلنا
أبز حلفة جزينا كم فقط إجزابير أتي ننوح جزية حزنا يوصلنا نإجزابير مفرح تقمي فرحة أملاخ زبل كسب عسران حمشان زخون نؤسات أرستات رينا أبز حلفة جزينا ها كلتا نايمة ريشا عسرت حدا نتبع عسران 4 قبر إجزابير نزنتو فرحات أملاخ مزهلونا قبر إجزابير نخنزنتو عسران حمشان كا نفسات نربح أملاخ سفر حسب بهواتو بقالو بقبرو بلوهاتو بتعقستو انتاي قبر نفسات يربح مالت ناب أملاخ كم زماسو يقبر إلنا نايت زحلف رئينا أموداتا زرعنايو 11 نتبي 10 ساعبين نجزابير زي مفرح نجزابير مفرح كندز أكل تغمي انت دعاها الليو نجزابير زي مفرح كنتاي ساعبين اللو 11 نتبي 10 نتبي حدا انتاي رينا زروق هيوات هلو كايل بتوم مصحف حزنا زلنا أبجز 494 نزري إنه زروق هيوات ودخستو زروقي قالكستو زرقتي أنت دعت بحيلو بحلنا اثناء مود دعتا سبك بس حز خيل زخف أودكات مالتي سلازي زروقي زبهال حدا معالتي كلتا معالتي تقاقي زي تملسة زي كونس نت عبدان نت زرقان كم عود كم صباغة رئيوه كم قنوع مقد رئيوه أو نزيس النعسب زبلوه أبها هلاي ناي مودعت أبها هلاي مالتيو كبلوه خلوون تقديدهم بنبعاتن بخياب بقوهن زبلوه إيو مالتيو سلازي خابز خمز سورنا اندحر فرحات أملاخ زي بلنا زروق هيوت هلواناي أبز حالفة قزينا بسفح رئينا يونيرنا من البات أبز حالفة قبايانا زي نوركم ويكا مصحف كا زي بلكم نتي زحلفة ناي زحلفة سومن رئينا نتي فيديو تخاتاتي لنا سمعون نخلينا مصحف زلنا بون دخلو تتقستات أوصل زلة وخن رئينا نتبي 10 نتبي خلطة لومي نريو ترلبي ويترخصاته الوكايل نجزابير زي فرح حساب فرحات أملاك قابلوا باوس مزدربي انتاي خون لبي يترري سلازخ عينا بصلوتنا وأملاك سبور لبي كتقتل لبي فتر اللي تحوت مالتي أبصلوتنا تاينين الصحة صلوتنا وأملاك تحوت لبي فتر اللي مخنياتو أملاك نتحوتن كتقتن لبي أيقد فوني زبل أبصلوتنا خلق زيان ذكري بار أبزي نجزابير زي مفرح فرحات جزابير كاب لبنا أو سينا مسنا عليو انتا يخون لبنا يترر مريح تغسنا نسخان قلاوخان قنا قدا قنا نجزابير أملاخ كم زي فرحكم فلت اللهو فرعون كا زنامن بردن نقدن كم زي حدقة مسرائي هاتيات وسخة نسون قلاو اندما لبهم اتروي زي ساعات تشعته 34 معات أوريد اللوم نابع مسيان نابع رونن كيدو لوم منو ليلوم لمينوم محرات مسورد اللوم محرات مسكون اللوم اتزنامن بردن نقدن مس حادو غوغن انتاي قبارو لبون نسون قلاوون لبو ماترودو توم قلاو زبهالو اب كباب نقوس زلو منسترات التنقوس كجاجا خلو عجب كبلو صبوك سرح كله عجب كبلو مبر بزيت تبهلو انت دا خيدم تلاخيم كايات تتأفى مالت التنقوس لبو اتريرو كلهم قلاو دما لبوم اتريروم سلازي التنقوس ني تفاعتو خوينو مالت خابز خمزيد حننا منشي ويك اند تنكي نايتر لبي فرحات املاخ زي بالكا مخاني نسلسلس حمد لسلس حمد انت خوينو تحارسو تزرعلو ماي تستيو تخسكسو نخاو حقن بزي كاخد صبرو كالك تقبرو اي كالن ولا انت سبركا يوكا قزفو نكيو بزحاتن زناعسونا خاوي حيخاو نمبر اتي ترو فتصم اي قدلني سلازي دمايو ترلبي بأزيو ترير مالت بخوحي
بألماز بحسين بأسرازي وزته زمسل إساياس 58 قصر 4 إرمياس معراف 5 قصر 3 زكرياس قصر 7 معراف 7 قصر 10 توكلته مريح تغسنا بزعبا فرعون قال يسألنا خمزلو دما بفرحات ألبونت لبو الزتر رسب سناين تقبر كالليخون مقطعة توردو لوتي أي قبرني እግዚአብሔር አብ ግብጽ ዘውረዶ ማዓት አሽንኳይ አብል ዕሌኻ ወሪዱ ብዛንታ ክትሰምዖ ጥራይ እኳ ኣዝዩ ዘሰክሕ እዩ እቲ መዓት ኣዝዩ ምስ ኣሰክሖ ንኣምላኽ ፈርሁ ዘይኮነስ እቲ መዓት ምእንቲ ክለዓለሉ ጥራሕ ኣብ ገለ ኣጋጣሚታት ሕጂ ሓጣይኩ እግዚአብሔር ጻድቕ እዩ ኣነን ህዝበይን በደልቲ ኢና ክሳዕ ምባል ይበጽሕ ነበረ ዝግ ምስ በለሉ ድማ ናብታ ዝነበረ ዓመፅ ብኡ ንብኡ ይምለስ ዘጸአት 9:27 ዘጸአት 10 ቁጽሪ 4 ሰብ ዘበለ ሁሉ መገዱ ካብ ገዛ ርእሱ ከም ዘይኮነ ስጉምቱ ከቅንዑን ዓቕሚ ከም ዘይብሉ ቃሉ አረጋግጽልና እዩ ኤርምያስ 10:23 ምሳሌ 16 ቁጽሪ 1-9 ምሳሌ 10:24 ዮሐንስ ወንጌል 15 ቁጽሪ 5 ካላይ ቆሮንቶስ ምዕራፍ 3 ቁጽሪ 4-6 ስጉምቲ ሰብ በእግዚአብሔር ጥራሕ ዝቀንዕ እንተኮይኑ እግዚአብሔር ናይቶም ንዕኡ ዝፈርሁ ሰባት እምበር ናይቶም ፍርሓቱ ዘይብሎም መገዲ ከቅንዕ ፈፂንካ ዘይሕሰብ እዩ ፍርሓቱ ክሳዕ ዘጥረዩ ተስፋ ዘይብሎም ሰባት እዮም ዝኾኑ بتر لبوم كابزا سكحو حزبتات حدا حزب إسرائيل دارقا خم قوامي مللي بحريون كسع زغصر إيو كوينو نأنت تنرؤسي أبوتات أبراهامن إساقني يعقوبن زعتو بمحلو زصنعو كيدان كبل انبر زصورو حزبي أينورون كابزا خمزي سورنا زداقم تشعته قلتري 4-6 إساياس 48 كاب 9-7 نتترير لبهم كسبرن كلا سلسنيلو مقطعة تورد اللمقا تسيمو ما يتقصعون بخمس دما تتفاعتهم نخب داي خيد نبره أبكر مقصو دربي نمركو أحليف غصع مهاب يبتصح نبره زليواويان 23 كساب 24 إساياس 4-25 إرمياس 3-30 كمون بزح توسختي تقصتات أبت مصحف تقميط اللوي سب نلبو خساع كندز زترلو مخنيات جن انتاي እግዚአብሔር ዝተፈልዮ ሰብዩ ኣዝዩ ዝተርር እግዚአብሔር ከኣኻብቶም ፍርሓቱ ዘይብሎም ሰባት ይውዝፍለ ፈጺሙ ተስፋ ዘይብልካ ሰብ ስለ ዝገብር ናይ ኣምላኽ ምፍላይ እቲ ዝኸበደ أسعات إيو زابير كاب زخم نسورنا إرمياس معراف 6 قصري 8 إسكيل معراف 9 قصري 10 8 هوسي معراف 9 قصري 10 توكلته كمون توسختي كالو تقستات اللو እግዚአብሔር ነቶም ዝፈር هو ዝህባ ዝዓበየ ተስፋ ምሳኻ ክኸውን ኣይ ከሓድገካን እትብልያ زفترة 21-10 زفترة 26-3 24-15 كمون بزحات موسختا مرد تقستات اللو نእግዚአብሔር ዝፈርሑ ሰባት ከም ኩሉ ሰብ ድኻም ኣለዎም ኃጢአት ከዓ ይፍጽሙ እዮም እንተኾነ ዋላ 7 ግዜ እንተወደቁ 7 ግዜ ይትንስኡ انت تغاغيو يملسو مخنياتو اتبينو مقد سب زقنع سلطانن كالتن زلو املاخ مساتاتهم قالو مزمور داويد معراف 18 قصر 36 معراف 25 قصر 15 معراف 26 قصر 12 توسخت موسختا مرداتا بزح تقستات اللون እግዚአብሔር ንልቡ ኸትርኤ ክብል ከሎ نبينو كحدقوه أبصنعات لبو كحدقوه مقدو كقنع أيدقفون مالوتون بر بعلو خطر رو مالوتو أيكونن
بعلو تملس إلو إن أزوزوس بتخال وجن كأب بعلو نلبخا زترر أنت خوينو እግዚአብሔር መትከላውነትን ቅንዕናን ዘይብሉ ንገዛእ ተግባዕሩ ባዕሩ ዘፍርስ ይኸውናሎ ማለት እዩ እግዚአብሔር ነተሰብ ቀቢጹ እንተተፈሊ ወግና ዘመን ንስሑ ወዲዩ አሎ ማለት ስለዝኾነ ንሱን ክምለስ አይኮነሉን እዩ በተቀጽዓት ሰኪሑ ክምለስ እንተደለየኳ በንስሐ ክሕደስ አይክእልን እዩ እዝን ርእሱ ከዓ አካል ናይቲ ዝተዋህቦ ፍርዲ እዩ ዘጸአት معرف تشعت قدر عسر شديشة رومي معرف تشعت قدر عسر تربعتن عسر شمنتن إسياس 4 تشعتن قدر شمنتن تشعتن كمون بزحت وساخي تقستات هالو ترلبي معرخن دي حسب مخانو أما صحاف قدسنا بصفحات زتا جلسة حقي إيو قدسات صحفات نملب ميناس لازتصحفو كابتوم لبوم بمترات زتوغدو سبات بزح كنمهار يقبعنا ايو زساعات 30 كلتن شعته 30 سلستن قصر سلسته حساب حموشه زداقم كلته 30 كمون بزح توسخيتي تقصتات تالو ترلبي اوش خاسور انت سديدو ولا انت رداكا خنسو زربحا كاسو قمت خيت وسد كمزح حاولتي تعانيت كان تعزيم كانيها تترف غلاطيا 3 حدا غلاطيا 5 معرف قطري شوعته حساب شعته نتر لبي بزيك اغزابير بعلو كال فوسي يبلون اغزابير بتمحرن حياوين بحريو تدريخو نتنا امن لب اوصيو صبورن قطقطن نايسغا لبي اندزي بوكا كال مدحانيت يبلون حزقيال معرف 10 وشمنته وصري 30 حساب 30 كلتن حزقيال 30 شديشن وصري 25 حساب 27 مزمور داويد 34 وصري 10 وشمنته كمون توسختي مبرهه تقستات አለው ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ካብትር ልልቢ ከጥንቀቅ ደጋጊሙ ካብትር ልቢ ክንጥንቀቅ ደጋጊሙ ምዒዱና አለው ኤፌሶን 4:17-24 ዕብራውያን 3:12-13 ዕብራውያን 4 ካብ 1 ክሳብ 1:6-7-9-11 ካብ ትር ልቢ ዘድሕነና ድማ ፍርሃት እግዚአብሔር ጥራሕ እዩ ሳልሳይ አርእስቲ ንአምላኽ ተጸርፍን ተጽርፍን ካብ ዝኸምዝ ሰውረና እግዚአብሔር አነ ከዓ እዚ እትገብርዎ ዘለኹም ነገርሲ ጽቡቕ አይኮነን እቶም ጸላእትና አህዛብ ከይጸርፉናስ ከመይ ብፍርሃት አምላኽ ዘይትኸዱ በልክዎም እዚ ዝብል ዘሎ ነህምያ ተናይ አምላኽ ሰብ እዩ እቶም ናይ እግዚአብሔር ሰባት ዝበሃሉ እቶም ኣሕዋቶም ሓደ ዓልየት ዘለዎም ሓደ እምነት ዘለዎም ሓደ ጉዕዞ ዘለዎም ኣብ ልዕሊኦም ዓመፃ ክርእዩ كقبرو مسرعيو زبالو متنققتا ايو بفرحات املاخ بزي من مللاسكا بزر اخايو قدلت انت تصاريفكا اتصارفي اباخا تراي كدرت اي كالنيو بسم كريستوس تسميخا كريستيان سلزخونكا كمتني حبار السم زتخافلكا نتبسرخا زورد صرفن لاقصنون بحباريخا تكافلو نسخا انت تصريفك اتبسمو تسمخا እግዚአብሔሩን تصريفه يوزبل ስለዚህ ደማዩ بسرخم سم املاخ اما اخل احزاب يصرفي تباهللنا رومي معرف 2 قصري 23 كساب 24 إساياس 52 حزقياس 36 22 كمون توسختي تقصتات هالو بناتك مخنيات زي كونه ولا ببعلاوي مخنياتهم نأملاخ تصرفوه كلون ناي تصرف تخافالي إخات تخون سلازي دمايو صرفي نايتهم تصرفوها أباي ودقز تبهلي مزمور داويد 65 قطري شو منتخ سابت الشعاتة رومي 15 10 4 صرفي سبات ناب እግዚአብሔር ዝበጽ حلو مجدي كلتا
እዩ ቀዳማይ እቲ ብምኽንያት እምነትካን ጽድቅኻን ኣኻይዳኻን ዝወርደካ ጸርፊ እዩ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ቁጽሪ 12 ምዕራፍ 3 ቁጽሪ 16-17 እዚ ጸርፊ እዚ ነቲ ተቐባሊኡ ሰብ ኣብ መወዳእታት ዘለዓለማዊ ክብሪ ዝወልደሉ ከምዚ ዝዓይነቱ ጸርፊ ክወርድና ከሎ ምእንቲ ስሙ ንጸሮ ስለ ዘሎና ጎይታና ክብሪ ክስማዓናን ክንሕጎስን ኣዚዙና ኢሳያስ 51 ቁጽሪ 7 ኢሳያስ 66 ቁጽሪ 6 ማቴዎስ 5:10-11 ከምኡን ተወሰኽቲ ጥቕስታት ኣለዎ ካልኣይ ብሰሪ ዘይእዱብ ኣኻይዳኻን ሓጢኣትካን ዝወርደካ ጸርፊ እግዚአብሔር ዘይዕገሶ ጸርፊ እንተልዩ እዚ እቲ ናይ ኣምላኽ ቁጥዓ ግን ካብ ኣብቲ ተጸራፊ ንላዕሊ ኣብቲ ጸላእቲ ወንጌል ክጻረፉ ምኽንያት ዝኾነ ሰብ ዝገድድ ጸላኢ ይትረፍ ምኽንያት ረኺቡ ዋላ እንደዘይሃብካዮውን ንጽድቅኻ ኣመኽንዩ ክጻረፍ ኣየጸጉሞን ኣያቋርጾን ከኣዩ ንጸርፊ ዝኽፈት ኣፍ ካብ ሰይጣን ስለ ዝተዋህቦ ካብኡ ወጻኢ ካልእ ቋንቋ የብሉን ካብዚ ከምዚ ይሰውረና እግዚአብሔር ናይቲ ጸርፊ ምኽንያት እቲ ኣኻይድኡ ዘባላሸወ ናይ ኣምላኽ ሰብ እንተኾይኑ ግን እቲ ቃላት ጸርፊ ዳእዩ ካብ ኣፍ ናይቲ ጸላኢ ወፂኡ እምበር እቲ ምንጭን ጥቕስንሲ ንሱ ኣይኮነን ስለዚ ጸላኢ ዝጸርፈሉ ምኽንያት ክትከውን ከለኻ ባዕልኻ ንእግዚአብሔር ትጸርፎ ከም ዘለኻ ኣስተውዕል ዋላ ሓንቲ ከይኣበስካ ድሮ ከም ገባር እኩይ ገይሮም ከሓሚኻ ዝጸንሑ ሰባት ኣኻይዳኻ ኣባላሽኻ መርትዖ እንተሂብካዮም ንብዘሎ ዕሽነቶምን ክፍኣቶምን ክድርግሕዎ ዕድል ትህቦም ኣለኻ ንጸርፊ ዝኸውን ኣጽዋር ምስ ኣዕጠቕካዮም ንስኻ ጥራሕ ኢኻ ምጽራፍ ኣዝዩ ውሒዱ ስለ ዝረኣዮም እቕሬታ ንዓኻ ጥራሕ ምጽራፍ ኣዝዩ ውሒዱ ስለ ዝረኣዮም ንኣምላኽ ምጽራፍ ይደፍሩ እግዚአብሔር ካብዚ ከምዚ ዓቅበናን ይሰውረናን ንዝኾነ ክርስቲያን ዝተዋህበ ሓላፍነት ግን ነታ ጸርፍን ሓሜትን ዝትሕዝቶ ኣፍ ኣያሹ ከም እትሓፍርን ከም እትዕበስን ምግባር እዩ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ቁጽሪ 12-15 ምዕራፍ 3 ቁጽሪ 16-17 ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስን ንቲቶስን ደጋጊሙ ዝሃቦም መጠንቀቕታ ጸላኢ ዝጸርፈሉ ሓደ ምኽንያት እኳ ከይህሉ እዩ ቲቶ ምዕራፍ 2 ቁጽሪ 4-10 ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 5:14 ምዕራፍ 6 ጥቕሲ 1 እዚ ጥቕስታት እዚ ኣናጻጺሩልና ከም ዘሎ ኣምላኽ ብሰረኻ ዝጽረፍ ኣብ ደገ ወይ ኣብ መንፈሳዊ መድረኽ ብትገብሮ ዓበይቲ ጌጋታት ጥራሕ ኣይኮነን ወይ እውን ምስቶም ተቐናቐንቲ ብቐጥታዊ ኮነ ብዘይቀጥታዊ መገዲ ብትገብሮ ምውሳእ ኣይኮነን ኣብ ውሽጢ ቤትናን ምስቶም ቀረባና ዝኾኑ ሰባትን ኣብ ውሽጢ ገዛና ኣብ እንሰርሖ ስራሕን እዩ እቲ ዝበዝሕ ጸርፊ ዝፍጠር እዛ ብዕድመ ንእሽቶ ዝኾነት በዓል ተሓዳር ንበዓል ቤታ ብዘለዋ ተኣዝዞ ንደቃ ብዘለዋ ፍቕሪ ኣብ ኣተዓላልያ ቤታ ብዘለዋ ጉድለት እያ ንኣምላኽ ከይተጽርፎ መጠንቀቕታ ዝቐርብ ዘሎ እዩ ቲቶ ምዕራፍ 2 ቁጽሪ 4-5 ቅዱስ ኣሳፍ ብዛዕባ እቲ ስርዓታትን ኪዳንን ናይ እግዚአብሔር ክምህርን ክዛረበሉን ዝደሊ እንተኾነ ኣዝዩ ሕማቕ ኣካይዳ ዝነበሮ ሰብኣይ ዝሃቦ መግለጺ ንእግዚአብሔር ብኸመይ ከም ትጸርፎ ንጹር ስእሊ እዩ ዝህብ መዝሙር ዳዊት 5:16-21 ጉዛኣት ወይ ባሮት ነቶም ጎይተቶም ብግሩህ ልቢ ብፍርሃት ኣምላኽ ንጎይታ ይግዝኡ ከም ዘለው ብምሕሳብ ብምሉእ ልቢ ምግልጋል ሓዲጎም ብህልኽን ብልግምን ክግዝኡ ከለው ንኣምላኽን ንወንጌል እዮም ዘጽርፉ ብጽቡቕ ክግዝኡ ከለው ድማ ንወንጌል ስልማትን ክብሪ ይኾንዎ ኢሉ ምስኦም ይጽንብረና ኣምላኽ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ቁጽሪ 1-2 ቲቶ ምዕራፍ 2:9-10
ኤፌሶን 6:5-9 ቆሎስየ 3:22 ክሳብ 25 እቶም በካይዶኦምን ኣዘራርቦኦምን ንርእሶምን ንኣምላኽን ዝኸውን ፀርፊ ካብ ሰባት ዘፈልፍሉ ሰባት እቶም ፍርሃት ኣምላኽ ዘይብሎም ሰባት ጥራሕ እዮም ስለዚ ናብ ከምዚ ዝበለ ከቢድ ኣበሳ ምእንቲ ከይንወድቕ ገዛእ ርእስና ብፍርሃት ኣምላኽ ክንመልእን ከነማእዝንን ይግባአና እዩ ራብዓይ ንጸጋ ኣምላኽ ተርክስ እዩ ገለ ካብ ቀደም ነዚ ፍርዲ ዝተጻሕፉ ሰባት ፍርሃት ኣምላኽ ዘይብሎም ነቲ ጸጋ ኣምላኽ ናብ ርክሰት ዝልውጥዎ ነቲ ሓደ በይኑ ገዛእን ጎይታን ኢየሱስ ክርስቶስ ዝኽሕድዎ ስሉኽ ኢሎም ኣትየምኹም ኣለዉ ይሁዳ ቁፅሪ 4 ሓደ ምዕራፍ ጥራይ ስለ ዘለዎ ኣብ ይሁዳ ኣብቶም ሓደ ምዕራፍ ዘለዎም ቁፅሪ ጥራይ ዝገብር ማለት እዩ ስለዚ ይሁዳ ኢሉ ቁፅሪ እንተጽኒሕና ምዕራፍ ዘይኮነስ ጥቕሲ እዩ ማለት ፍርሃት እግዚአብሔር ዘይብልካ ምዃን ኣብ ገዛእ ርእስኻ ዘስዕቦ ርክሰትን ዝርገትን ከይኣክል ኣብቲ ቅዱስ ጸጋ ናይ እግዚአብሔር ከይተረፈ ከቢድን ኣሉታውን ጽልዋ ዘውርድ እዩ መሪሕ ጥቕስና ኣብሪሁልና ከም ዘሎ ነቲ እግዚአብሔር ንዓታቶም ንኻልኦት ሰባት ኮነ ብዓብዪ ነታ ቤተ ክርስቲያን ዝተዋህበ ጸጋ ዘራኽስዎ እቶም ፍርሃት ኣምላኽ ዘይብሎም ሰባት እዮም እዞም ስሉኽ ኢሎም ኣትየምኹም ኣለዉ ዝበሃሉ ዘለዉ ሰባት ዓለማውያን ወይ ከዓ ብህላውነት ኣምላኽ ዘይኣምኑ ኣረማውያን ሰባት ኣይኮኑን ተማቐልቲ ጸጋ ኣምላኽ ዝኾኑ ዝበቕዑ ኣባላት ቤተ ክርስቲያን እዮም ፍርሃት ኣምላኽ ስለ ዘይነበሮም ናብ ኣሕዋት ሓሶት ተለወጡ ነቲ ድሕነት ተጓናጺፎም ጸጋ ኣምላኽ ድማ ንዓቕዎ ነቲ ድሕነት ዘጓናጽፎም ጸጋ ኣምላኽ ድማ ንዓቕዎ እቲ ጸጋ ኣምላኽ ኃጢአት ናይ ምግባር ፍቃድ ዝሃቦም ክሳዕ ዝመስሉ ነቲ ጸጋ ኣምላኽ ከም መጎልበቢ ክፍኣት ገይሮም ተጠቕሙሉ እዩ ካብዚ ከምዚ ዕሽነት እግዚአብሔር ይሰውረና ጸጋ ኣምላኽ ዘራኽሱ ሰባት ኣብ ኩላተን መልእኽቲ ዝተጻሕፈለን ኣብያተ ክርስቲያናት ይርከቡ ነበሩ ኩሉ እቲ መልእኽቲ ናይ ሐዋርያት ናብቶም ኣብተን ቤተ ክርስቲያናት ዝነበሩ ምእመናን እምበር ኣብ እምነት ናብ ዘየሎ ሓፋሽ ህዝቢ ዝተጻሕፈ ኣይኮነን እዞም ዝስዕቡ ብርክት ዝበሉ ጥቕስታት ብዛዕባ ጸጋ ኣምላኽ ናይ ዘርከሱ ሰባትን ተግባራቶምን ዝነግሩና እዮም ቀስ ኢልና ተገድስና ነንብቦምን ንረዳእዮምን እቲ ኣብቲ መልእኽታት ተገሊጹ ዘሎ ባህርያትን ተግባራትን ክርስቲያናት ኢና ዝብሉ ምእመናን ወይ ውሉደ ክህነት ይገብርዎ እዮም ኢልካ ክትኣምኖ ዘጸግም እዩ ሮሜ 13 ቁፅሪ 11-14 ቀዳማይ ቆሮንቶስ 3:1-14 ቀዳማይ ቆሮንቶስ 5:9-11 ከይተሃከኻ ነዚ ጥቕሳት ዚ ምንባብን ምጽናዕን ካብቶም ብዝተዋህቦም ጸጋ ንርእሶም ዝቅዱስ ዲኻ ወይስ ካብቶም ንርእሶምን ነቲ ብኸምኡ ዝተዋህቦም ደም ክርስቶስ ዝዋግኡ ክቡር ጸጋ ዘርክሱ ክትፈልጥ ኣዝዩ ሓጋዚ እዩ ካብቲ ተራ ማሕበራዊ ኃጢአት ጀሚርካ ክሳዕቲ ዝለዓለ ናይ ስሕተት ትምህርቲ ነቲ ዝደሓንካሉ ጸጋ ኣምላኽ ንምርካስ በቲ ጸላእ ኩሉ ጸጋ ዝኾነ ዲያብሎስ ኣብ ህይወትካ ዝዝርኡ እዮም ሓደ ጥርሙስ ሙሉእ ክቡርን ቅዱይን ቅብኢ ብሰረ ሓደ ኣብኡ ኣትዩ ዝሞተ ጽንጽያ ብሙሉእ እዩ ዝድፋእ ኣብቲ ንጹህ ብጸጋ ዝደሓነ ማሕበረ ምእመናን ዝፍጸም ኃጢአትን ርክሰትን ድማ ነቲ ክቡር ጸጋ ኣምላኽ ይራኽሶ እዩ ነቲ ክርስቶስ ዘልበሰካ ጸጋ ብኃጢአት ምስ እተራኽሶ ነቲ ዝጸገወካ ክርስቶስ ኣገልጋሊ ኃጢአት ከም ዝኾነ ጌርካ ብኣኻይዳኻ ተዋርዶ ከም ዘለኻ ከቶ ኣይትዘንግዕ ነቲ ምስ ክርስቶስ ተሓባቢርካ ዘፍረስካዮ ህንፃ ኃጢአት ሕጂ ምስ ኣጋንንቲ ተሓባቢርካ ከም ብሓድሽ ኣብ ህይወትካ ክትሃንጾ እንተጀሚርካ ኣበሰኛ ምዃንካ ብወግዒ ትእውጅ ኣለኻ ማለት እዩ ካብዚ ከም ዝሰውረና እግዚአብሔር ገላትያ ምዕራፍ 2 ቁፅሪ 17-18 ፍልጠት ሓቂ ረኺብካ ከለኻ ከተወግዶ ትኽእል ንዝነበርካ ኃጢአት ፈቲኻ ባዕልኻ
أنكيرك أنت جبركايو نسجع أملاخ بأفلتو تركسو اللخا ناب إبراويان استلأخت ملأختي إبراويان معرف عسر تقزري إسران شريشان كسا عسران شعتن نزيت أكبر زا أنس سيرو قليس ويركب نودع أملاخ مرقاز نتستقداس كالو دم كيدان مركاس نمنفس أجا مصرافي اتفاتي حاتيات زقبر خريستيان نتزقبر حاتيات قصر بزي بلو مخنياتن أرستن ترجمن كهوبا يخيلي بتوسان ترجم قنا بتلب زمرمرن قبرتات زمزنن قويتا أيوز وهاب اتتأنقو علي نبر سمون دحرمت ماغو نسأقام منفس كردوس بغنزب كغازو مسفتنا منفس كردوس بهواريات غيرو نتأبسو مرير مرزن ما أسرتن قفعن إلو ترجمو قبر هواريات شمونتا وزرع عسر شمونتا ساعة عسران أربعتن نايسمون حاتيات نسأقا أملاخ مركاسي نتني أملاخ عزوز وهبت سأقا بزاق أنت أمنتي النعد قالو غنزب غيركاكت عدقو مفتان كابزن العلي مقلالن مركاستن كهلو أيك إلني نغنزب مسوهبت سأقا ختم ماتاتن مفتان كبيد بدل إيو كابز خمس بدل زي سورنا اكزابير هانانيان سبيران بحاسوتن بمتلالن نسأقا أملاخ سلازر راخسو كلت يوم بقصبة تقصفوي قبر هواريات حموشة هذا حساب عسرة هذا يفيسون 4 3 هذا خريستيان نسأقا أملاخ نابزركس حاتيات زودق فرحات اكزابير مزيه اللويو نحاتيات صليكا نسألك ختفكر زقبركا فرحات اكزابير كابكونا فاتيخا حاتيات مقباركا نفرحات أملاخ كم زحادكايو زملكت إيه ناي كورنثوس بيت خريستيان بوهبت سقا هابتام نبرت بوهبتات سقا بحنتوكا زي قود لخنسهم كله أكايدو أمجن مستوهبهم سقا زكادو أي نبرن نتستوهبهم سقا بقن انشاران مثل اللاين سألن يركسوا ونبارو قداماي كورنثوس هذا وزري 4 تخساب شديشة وزري 10 تخساب 10 تخلته معراف 3 كاب 1 تخساب 4 فرحات اكزابير ابزلو يترفو هبت صقا عزيز لك بزي بو اوكا حاتيات زقبر دفرتن فقادن ايهل وكاني ات بفرحات املاخ زخم لباي زتسميه اب زمن بولي كيدان انا نبرخلو مستيراس حديث كيدان زتقلصلو قدس داويت بزعبا صقا املاخ زنبرو خبرن رديتن بولي نبري مزمور داويت 5 وزرع 10 توكلته 5 كلتن حدا شمونته 5 شعتن 10 حدا كمون توسختي بزحت قصتات اللون سلازي نتخبر هياب صقام انت خي نركسو للبنا ورتك بفرحات اكزابير كنملون كنحلون يقبعنا اذا خنقبركا محرات اكزابير املاخنا صلت كلهم قدسانن مس كلنا يكون أجميرو زفلسمنا لؤل بحري فتارينا ناي بحر مسقانا يبصحيو صني لكم سلسة معهم أبتقبروا وصلت كل اكزابير اسمعهم سلقالاتو اكزابير ازتمسقنا يهون هراي زخبركم حزب اكزابير اجي كام تسرع ناي مزمور قزينا آخيل الله بفلاي كاق المحجي زميركم زيت فلتو نكزابير بمزمور كان مسقنوه سلو علاتو بمزمور كان ملغو وعلاتو خنقر تبلو انت لهم قبل لكم سمعكم الرأي ما أزاك الدسان حبتنا إذا حفا بلاله كل جزيخة ما أزاك الدسان حبتنا نتوم زي زمرو عدل كهبيات بلنامو نالبات تدالهم تدا أهليهم زي تدالهم تدا أهليهم كتزمرو
الراي مع ذا قدسان حقنا እግዚአብሔር ዘመን አገልግሎት ኪባርክ ከተገልገልዮ ንበሪ ናባኺዩ ካልእ آمين أبونا قال هيوت اسمعلنا كلكم أحوات آمين يكون قال هيوت اسمعلنا الراي آمين كبرنا أملاك يكون بسم أبونا ولد المنفس آمين يبكى زي ودأكا عالبو زي سانكا محيركا زي حللكا يفلت إيخا أمخانكا قويتاي تمسجن لكا ኢየሱሰይ ልዕለ ብለካ ዝብል እግዚአብሔር አሜን። ሂብካ ዘይውዳእካ አልቦ ዘይሳነካ ሚሒርካ ዘይሕለለካ ፈልጥ ከምኡ ምዃንካ ጎይታዬ ተመስገንለካ ኢየሱሰይ ልዕለ ብለካ ሂብካ ዘይውዳእካ አልቦ ዘይሳነካ ሚሒርካ ዘይሕለለካ ይፈልጥ ከምኡ ምዃንካ ጎይታዬ ተመስገንለካ ኢየሱሰይ ልዕለ ብለካ ሂብካ ዘይውዳእካ አልቦ ዘይሳነካ ሚሒርካ ዘይሕለለካ ፈልጥ ከምኡ ምዃንካ ጎይታዬ ተመስገንለካ ኢየሱሰይ ልዕለ ብለካ ክብርን አምላክ ይሆን ይአምነል ያቦና ሂቡ ዘይውዳእ አምላክ آمين ዓለም አሜን آمين آمين مزمور ملائكتي قداس ملائكتي اسمع لنا مع ذا قدسان حبتنا አሜን رجس هيبكا زي وداكا ألبو زي سانكا محيلكا زي حللكا فلتي كم مغانكا قويتاي كبر نسمكا يسوسي العلي بلكا أبوتاتنا كزمرو خلو كاملو خلو أبتي شوعات تشدانات كابز بحالو حدا تمرتو بقات انتاي زبل زي أسي توكافي مسنعاتا كسرنا نولاوي هوهد أنقص هوهد فنته هيوت يبل انتاي مالتي تي زي أسي توكافي هيبو زغبل እግዚአብሔር ببحري هيبو زغبل أملاخ إيب كابت زهابو إزغبل እተናይ አምላኽ ምስጢር ግን ክህብ ከሎ አይጎድሎኒ ክቀበል ከሎ ከዓ አይውሰኾን እዚ ናይ አምላኽ ናይ ባህሪ ማለት ንሕና ንሰባት ክንህብ ከለና ካብ ዝነበረና ቁፅሪ ይጎድለና ክንቀበል ከለና ከዓ ካብ ዝነበረና ቁፅሪ ይውሰኸልና አምላኽ ግን ምንጭ ሁሉ ውህበታት ስለ ዝኾነ ክህብ ከሎ አይጎድሎን ክቀበል ከሎ አይውሰኾን ግን ሂቦ ካብቲ ዝሃቦ ዝቅበል አምላኽ እዩ ቅዱሳን አቦታትና በትምህርት ሃይማኖት ነዝኽ ገልጽዎ ከለው ሓንቲ ሽምዓ ክትበርህ ጸኒሓ ካብታ ክትበርህ ጸንሐት ሽምዓ ወይ ጥዋፍ ካብኣ ካልእ ጥዋፍ እንተብሪህካ ነታ ክትበርህ ጸንሐት ጥዋፍ ኣይጎድላኒ ሓንቲ ክትበርህ ጸንሐት ሽምዓ ኣምጺኻ ካልኣይቲ ሽምዓ ካብቲ ብርሃናታት ተመቐልከኻ ካብቲ ትበርሆ ዝነበረት ኣይውስኻኒ ኩሉ ግዜ ባህሪ እግዚአብሔር ክገልጹ ከለው ንመረዳእታ ባህሪ አምላኽን ፍጥረቱን ዝማዛዘን እኳ እንደዘይኮነ ንመረዳእታ ግን ልክዕ አምላኽ ሂቡ ዝቅበል አምላኽ ክህብ ከሎ ዘይጎድሎ ክቀበል ከሎ ዘይውስኾ ክንብል ከለና ኣብነት ከነቅርብ ግን በዛ ሽምዓ ወይ በዛ ጥዋፍ ገይሮም ኣቐሚጦም ኣለው ስለዚ መዝሙርና ሂብካ ዘይውዳእካ አልቦ ዘይሰኣነካ አምላኽ ይትረፍዶና አምላኽሲ ነዝኣምን ኩሉ ይከኣል ኢሉ ማለት ሚሒልካ ዘይሕለለካ ኢሉ አምላኽ ዘይገብሮ ኣይዛረብኒ ዝተዛረቦ ከዓ ብፍጹም ዘይቅይር አምላኽ ማለት ንኣብነት ነዴና ሳራ ዝሃባ ተስፋ ከምዚ እዋን ክምለስ እየ ንዘርእኺ ከዓ ከም ከዋኽብቲ ሰማይ ከብዝሐ ዝበሎ ዋላ ሳራ እንተረስዓቶ ዋላ ረስክ ሳራ ካልእ መገዲ እንተናደየት እግዚአብሔር ግን ጓል 9 ዓመት ምስኮነት بمدب جزية بس هواي ميحيلكا زي حللك كايل
محيلك زي حللك مسبل انت عيلو يفلت ايه كمز مخانك እግዚአብሔር መስገን ባህረ አምላኽ መፍላት አምላኽ ሂቡ ዝቅበል ትህብ ከሎ ዘይጎድሎ ትቀበል ከሎ ዘይውስኸ ዝሰአኖ ዘይብሉ ምሒሉ ዘይሕለል አምላኽ ምዃኑ ምፍላጥ እቲ ዝዓበየ ጸጋ እዩ ስለዚ ከዓ እዩ እቲ ነቢ ንአምላኽ ንፍለጦ ክንፈልጦ ከዓ ንስዓቦ ኢላ ኣብ መወዳእታ አምላኸየ ልዕል የብለካ ጎይታየ እመስግነካ ኣራይ መምህር ሳራ መምህር ሳራ ሚቲ ኸንዘለኽን አበይ መርጌታ መዝሙረ ዳዊት 30 ኣራይ ምዕራፍ ቁፅሪ ካብ ቁፅሪ ሓደን ክልተን ኣንበባ እስኪ መምህር ኣራይ ኦኬ ንላዕሊ ስሂብካኒ ንጸላእተዩን ብኣይ ሓጎስካዮምን እሞ ወእግዚአብሔር ልዕል ኣብለካ ኣለኹ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን መዝሙር ዳዊት 30 ሓደን ክልተን ንላዕሊ ስሂብካኒ ንጸላእተዩን ብኣይ ሓጎስካዮን እሞ እግዚአብሔር ልዕል ኣብለካ ኣለኹ አምላኸ ልዕል ኣብለካ ኢየሱሰይ የመስግነካ ትብል ኣብታ አምላኸይ ልዕል ኣብለካ ዝብል እዛ ናይ መምህር ሳራ መዝሙር ዳዊት 30 ካብ ሓደ ክሳብ ሕጂ እተን ነምፀን ጥቕስታት ኣብተን ካልኦ እንዳተለማመና ክንከይድ ማለት እዩ ነዛ ልዕል የብለካ ዝብል ብዙሕ ጥቕስታት ክንረክብ ንኽእል ኢና ምስቲ ግዜና ግን አምላኸይ ልዕል ኣብለካ ኢየሱሰይ አምላኸይ እመስግነካ ኢየሱሰይ ልዕል የብለካ ሕራይ ካልኦት አምላኸይ እመስግነካ ኢየሱሰይ ልዕል ኣብለካ ሕጂ ልዕል ኣብለካ ዝብል ብዙሕ ጥቕስታት ክንረክብ ንኽእል ኢና ኣዴና ቅድስት ድንግል ማርያም ነፍሰይ ንእግዚአብሔር ተዕብዮ ነፍሰይ ንእግዚአብሔር ሰብ ንእግዚአብሔር የዕብዮን የንእሶን ዘይኮነስ እቲ ንእግዚአብሔር ኣብ ልብና ንህቦ ቦታ ስፍራ ይዝልካዕ ማለት እዩ ነፍሰይ ንእግዚአብሔር ተዕብዮ መንፈሰይ ከዓ ብኣምላኸይ በት መድሓንየ ይባሂብላ ስለዚ እንታይ ኣለና ሂብካ ዘይውዳእካ ኣልቦ ዘይሰኣነካ ምሒልካ ዘይሕለለካ ኣምላኸይ እመስግነካ ዝብላ ሓንቲ ጥቕሲ እንተወሓደ ሓንቲ ጥቕሲ ከነቐምጠለን ኢና ማለት መርጌታ ሳምሎ ኣራይ ሳሚ ዮሐንስ ምዕራፍ 4 ወደ 14 ወንጌል ድዩ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ቁፅሪ 14 እስክንብባ ሳሚ እቲ ካብቲ ኣነ ዝህቦ ማይ ዝሰቲ ግና እቲ ኣነ ዝህቦ ማይ ኣብኡ ንዘለኣለም ህይወት ዝፍልፍል ዓይኒ ማይ ክኸውን እምበር ንዘለኣለም ኣይፀምእን እዩ ኢሉ መለሰላ على هيوت يسمع لنا سامحونا حراي كالوت بجكا ساميل إذا ساميل حاونا زنببات قصي كابزخن زمرو صنحنا أبينا حارقنا خنا اتوازلن دقاملنا موتانا بابا من انتي كذكروا اتي كابتا أنا زهبو ماي ستقنا أنا اتا أنا زهبو ماي كابو نزل ألم هيوت كفلفل زفلفل عين ماي كخونين بر نزل ألم أي كسامن إني هراي اسكف قادنيا زخونكم أبينا خنا اتوازل لنا أبينا تحرك داكا كازي حللك بتعم زبرغتي هيبكا زي وداكا هجي ببينين محيل كازي حللك خاليا هيبكا تخكل الله تمنيت حبتنا يوحنس وانجيل معرف 4 قصر 14 مخنياتو انت عايز زلو زي قارص فلفال مالت فلفال عين ماي اندحر زي قارص نزل عالم زي قارص كوينو زي ودا زبلو زلو سي مالت اتا انا زهبو ماي كابو نزل عالم هيوت كفلفل زفلفل عين ماي كوني مبر نزل عالم تاي كوني عايز امنني
سلازي هيبكا زي وداكا ددهري أنت يلا ألبو زي السانكا ألبو زي السانكا محيلكا زي حل الأكاونت بلا لا قدم تختل كن سرعا يسوس أملاخي يمسجنك أز بلا لنا حجي ألبو زي السانكا تبالقال مالت ألبو زي السانكا ألبو زي السانكا الرأي أبانا ربنا እግዚአብሔር ይደግፍኩም رأيتا ألبو زي سانكا تبلسي مستا ناي إيب تخيل يا مسلني معرف 4 كلتن قصر خلته كله خم تخيلن نتزمدب كايخ سخل كلكا خم زي البن فلت ألخو በጣም ጽቡቅ እግዚአብሔር ይደግፍኩም አቦና 40 ክልተን ቁጽር ክልተ ደ ወበና መጽሐፍ إيب كله خم تخيلن نتزمدب كايخ سخل كلكا خم زي البو زي السانكا كله خم تخيل እግዚአብሔር ይደግፍኩም አቦና أنا نتاني يدينا قدس دنجل ماريام ملت قدس جبريل زبلا ينبر نزي أستن تنقوان سنه እግዚአብሔር ይደግፍኩም كله خم تخيلن نتزمدب كابتن زمجدب كاي كله خم تخيل بكا اجي نእግዚአብሔር ጥራይ ዘይኮነ ክብርን ይዝኽሩ ስሙ ይኹን ንዝኣምን ኩሉ ይከኣሊሉ ዓብ ተስፋውን ሂብናለሞ አቦና እግዚአብሔር ይደግፍኩም ምሒልካ ዘይሕለለካ محيركا دي محيلكا محيركا أبانا محيركا صبو حراي محيلكا اجري يا حزيا سنه እግዚአብሔር ይደግፍኩም محيركا صبو هو محيركا زي حللكا صبوتي أباينا زلنا محيركا زي حللكا حساب كندي حد قال له مسبله بيتروس انت الملي سلوغيتا شوعته بتاع مسبق وانجيل ماتيوس ادينا السابيت زمان اغلغلوت كني بارخ እግዚአብሔር هو ساسير ساني تبغت بتعمي بيتروس شوعته غيرو حصيرو ونيرو هو شوعته له هو يوسس بلوغ صاب 7 ساعة شوعات تنبر 9 شوعات ايبلكاني وانجيل ماتيوس معرف 10 شومنت قصر 20 كلتن ماتيوس معرف 10 شومنت قصر 20 كلتن እግዚአብሔር ይደግፍኩም الرحان تتريفاتنا أملاخي أملاخي كمسجنكا حانت تقصي تريفاتنا الله نمسجانا زملكتك بزح نجر لنا مالتي نمسجانا زملكتك بزح تقصتات لنا أبونا بزحالة جزينا نستقصوا من البات نذكرا نخو ناب فيليبي معراف 4 وزري 6 شوعاتن انت عاتبل
دليتكم زبلسي بصلوتن لمانون مسناي مسغانا اب قدم املاخ يفلت امبر بقلكوا ايتጨነقو اتلعل كل امرو صبلل زبل فلتت املاخكا بإيسوس كريستوس نحسابكم من لبوكم كقدسو يو اتبل بصلوتن لمانون مسناي مسغانا اب املاخ يفلت امبر بقلكوا ايتጨነقو سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን اتا مزمور 4-5 ارست اللوا نحمش انكا حانت تقصيد تقميتونا له مالتي من البعد دحري لكم زعاتهم هيبكا زي وداكا يوحنس 4:14 البو زي سانكا ايوب 4:2 كلته محركا زي حللكا ماتيوس 10:8-22 املاخي امسغنكا فيليبي 4:6-7 ኢየሱስ ልዕል የብለካ መዝሙር ዳዊት 30 ካብ 1 ክሳብ 2 ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሐብትና መዓዛ ቅዱሳን ዘበን አገልግሎት ይባርክ እግዚአብሔር ኩልኩም ነቲ ጥቅሲ ካብቲ እግዚአብሔር ዘብርሃልኩም እቲ መዝሙርና ምስቃል እግዚአብሔር ከም ዝኸይድ ምንጩ ካብ እግዚአብሔር ምዃኑ ፈሊጥኩም ንጉባኤ ንኩሎም ተኻታተል ዘፍለጥኩም ካ ዘበን አገልግሎትኩም ይባርክ እግዚአብሔር ስለ ቃላቱ ዝተመስገነ ይሁን ስለዚህ አብዝሎሚ ዝነበረና አርእስታት ንእግዚአብሔር ዘይምፍራሕን ሳዕብየኑን ዝብል 11.13 ማለት እዩ ኣብ 11.13.1 ማለት ቀዳማይ ንኡስ አርእስቲ ካብቲ ዝሓለፈ ግዜና ዝሩግ ህይወት ይህልወካ ልቢ ትሪ ልቢ ክህልወና ይኽእል نأملاخ نصرفن نصرفن صرف سبات ناب እግዚአብሔር ዝበጽሐሉ መገዲ ሪኢና ማለት እዩ نأملاخ ተርክሶ እዚኣቶም ኢና ሪኢና ፍርሃት ኣምላኽ ዘይምህላውካ ንርእስኻ ንኻልኦትን نأملاخን ምኽንያት ጸርፍን ሕስራንን ንኸውን ኢሉ እዚኦም እዮም ካብዚኦም እዚ ተማሂረ እዚ ሎሚ ኣስተንቲነ ንብሎ ካብቲ ዘስተንተናዮ ወይ ከዓ ኣብዝናይ ሎሚ እዛ ኣይተረዳእንን ንብሎ እንተሎ እቲ ግዜ ናይ ጉባኤው ንጉባኤ የወፊ ኣለኹ راي أدينا ممرسالة إد حافيل له نهجدي أنت وين؟ نعم أنت وين أبوي مرقيتا سوري الرأي اتا تقصي اتا رابعي ترستي انت حيزا زلا صرف سبات ناب እግዚአብሔር ዝበጽሐሉ بخلت مقدي قدامي كلاين اغميت ونالو نت مصحف اندرانا كنذكرن كلالين صرفي املاخ ناب እግዚአብሔር بخلت مقدي بس حيلو فرحات املاخ اندحر زيبلك خوينو نا املاخ تركسو ማለት نسم املاخ تصرفو تركسو يلو هراي ناي ጉባኤ
معنا هيوات يبانا نشتك في التنيك بزح خستاي تقربكم جن الراي تايك خوننا من تنبراي تقربكم حنت حتى لاتني مساحة زستنتم كواسي تري لبخنا بالكلاناسي بتعم زقربي بتشمنا مسحب قدس كل جزين ومهارو زلنا تمسجن وخون مدهني علم أبزو وانا خمت تبلونا كل جزي أنا بس نزلنا يحجي كوريو خلخو إتي تري لبس كم زخل تلبي حجي أبزنا هنا جزيسي إذا كل تلبسي تريش سلازخوانا ولا ندار أيوه دا سمعنا ندار أنا تحق بعيننا ندار أناس كم زي كم مخقلك قصة كم زي حنسابي لندي نوعي لندي عينت كند ملس زبلو إتاترر لبس لزلاتهم كستنتنا خلقو زي أحجي داس واي نريو زلنا بزعدنا حجي بحاجة ربطانا هنا خنزارب تخي الناسي إذن كل ما نسين داخدو أجيبهم كم ستاتنبر انتايو كميو وايز خود زلو إلنا عين حتسن انت تزارب كاين وين كنت تسيني مسؤوم حجي حق زارب حد يجي فترد أمي كتزارب ما يتغلينها لك مسمن دق كم تزارب كاي سلامتي حسابات ريو ما تعلبوا مالتي بزي خستنت نخلهم بروئي نريو لنا ناي بحكي زقرمي تر لبس كمي حماق كم زخوني نقول عليه نتهز بخاوين زقد نعوم ترى يكون زقد نقول لها نقد عنا له سأن كستاي مخان مالتي بخم أستنتيني أتا ناي أكل تبتال كل تلبي كل جزء اتحاد كتفلت تخيلي خات كل تلبي زلوجن قبل كخيلي بفتم كتفلت تخيلي خم ملشو يقعد أكم مالتيو خم أستنتنا خلقو أتا حتى زلات النخاني كنت كتبره لدي زلخسي أبتا حجبتا مصحف زقابي هم نلبو كترو رأيه كبل كله نبينو كحد قوئي أب صنعات اللب كحد قوئي مقدو قلنا أيقد فوني هو زي أقلي تكون لنا عندكم جعت حانتي بيت تحطي أبتا ددحري أزلا بيجا انتاي بسي يعني دحر زي بالكوينوسي كغود فئسي كغود إلي كونن كملو سيجر جيزي أخوه خوينا تسميعات نستبلو بوتا تمالسة كل جيزيسي قدافي خمتن بلا قدافي أملاخينا نبقراب زي أقربتي انت أشمو هينا تنزل كونتراديشن تقبر نزلس زمن نسحقو وديو علو مالت سلازقوني نسوون كملس أيكون اللونيو باتي قطعات سكيحو خملس انت دليوكا بنسحاق كدحن أيكون اللونيو زي أسقرب تكستا كويني ما تيسي كتمل ندحر أملاخ كتملس يزدليكا ومبزي أسي وي أنا تردعت إن توتالي وما قلت كتبره لدلي زيا እግዚአብሔር ይመስገን على هوت يسمع لنا እታ ቀዳመይቲ ዝበልክያ እቲ ክልተ ሰባት ተኻቲዖምሲ ሓደ ዝንቀሳቐስ እንስሳ ሪኦምሲ እቲ ሓደ ኣባ ጉንባሕ ኢሉ እቲ ሓደ ከዓ ጤል ኢሉ ማለት ዋ ጤልያ ኣባ ጉንባሕ ዝርኢ ዘለኹ ኣነ ግን ጤል እየ ዝርኢ ዘለኹ ሕጂ ከምኡ እንዳበሉ ከለዉ ኣባ ጉንባሕ ስለ ዝኾነ ነፊሩ ማለት ሕጂ ረእኻዮ ኣባ ጉንባሕ ስለ ዝኾነስ ነፊሩ ምስ በሎ تنفر أي تنفر يلي هاي له مالك يلقى تنفر أي تقول oh my gosh هجي نسيت التاريخ زدقاقم التاريخ أبتهم حزب أملاخ زدقاقم زنبرة قويتا مستنسى حساب تنسى قويتا ترى سبكم مسلوم خيلي بحتم مقابر قويتا مستنسى مستنقرهم قل ونحنا سب مسيل النايمبر إلهم تأتوا قبل الزخبو نتي نايب خريستيان جنزب موسوعة تاوزيهم ገንዘብ ክንበኩም ኢና ተሰሪቑ እምበር ኣይተንስአን ቦሊሉ እጅ ከም ዝበልክዮ ናብ ህይወትና ናብ ኩነታትና ከነምጽእ ከለና ከዓ በዓል ቤታ እንዳጠፍአ ደቃ እንዳጠፉ የህዋቱ እንዳጠፍአ የህዋትካ እንዳጠፍአ የህዋትካ እንዳሰንከላ ነፍስኻ ኣካላትካ እንዳተለብለበ ከሎ እንድሕር ጽቡቕ ኣለና ትብል ኣሌኻ ልክዕ ንሱ ትሪ ልቢ ማለት كابعال بيت كاز غرب نجار يبلكان دحر بعال بيت كابس المات هاليو أبس أجمع اللي دحر دك كابس أجمع اليوم سي كم يجري بين خاطر عمل الله خطب التخيل
ስለዚህ እግዚአብሔር ምስተውዓል ይሃበና ስለዚ ኢና ነጥቃል እግዚአብሔር ምስ ህይወትና ምስ ገዛና ምስ ስድራና ምስ ከባቢና ምስ ዓለምና ናተሓዝና ንኸይድ ብኡን ተመዚና ኢና መገድና ከነዕር ቃል እግዚአብሔር ከንታይ ይብል ቃል እግዚአብሔር ከንታይ ይብል ምክንያቱ እንዳረአዩ ከየለልዩ እንዳሰምዑ ከይርድኡ ንእምሮ ዝህዝቢ ዝድፈኖ በለኒ ይዙ ስለዚ ንምንታይ እዩ እቲ ዝሓድጎ እንድሕር ኢልና ኣብ መሳፍንቲ ምዕራፍ 16 ቁፅሪ 10 ስምዖን ሲምሶን ፍልስጥኤማውያን እነው ኣብ ልዕሊኻ በለቶ ንሱ ካብ ምድቃሱ ተባራበረ እግዚአብሔር ከም ዝሓደጎ ኣይፈለጠን እሞ ከም ቀዳማይ ግዜያት ፍንሕንሕ ኢሉ ክወፅእ ኢሉ ሓሰበ ስለዚ እንታይ እዩ እግዚአብሔር ንሳምሶን ብናዝራውነት ምስ እግዚአብሔር ብቅድስናን ብንጽህናን ክመርጽ እግዚአብሔር ፀዊዕዎ ሳምሶን ግን እንታይ እዩ መሪጹ ፍርቀ ጎኑ ብናዝራውነት ምስ እግዚአብሔር ፍርቂ ህይወቱ ከዓ ብምንዝርና ምስ ደሊላ ክነብር ፈቲኑ ኢሉ ስለዚ ኣቦታትና ከምስልዎ ከለው ሓደ ሰብ ኣብ ክልተ ገረብ ከም ምድያብ ኢሎም ማለት እተን ኣግራብ እንታይን ዝኾና ነፋስ ክደፍአን ከሎ ይራኸባ ማለት ሓደ እግርኻ ብቲ ሓደ እግርኻ እንተደኣ ጌርካያ ነፋስ ምስ መፀ እቲ ንፋስ ነቲ ገረብ ምስ ፈላለየን ክልቲአን እየን ዝድርብያኻ ማለት ኣብቲ ሓንቲ ክትህሉ ይትኽእል ኣብቲ ሓንቲ ስለዚ መንፈስ ቅዱስ ምስ ርክሰት ሕብረት ስለዘይብሉ ሳምሶን ርክሰት ምስ መረፀ እቲ መንፈስ ቅዱስ ገዲፍዎ ኸይዱ መንፈስ ቅዱስ ምስ ገደፎ ዋላ ሓደ መከላኸሊ የብሉን ብሓይሊ ኣምላኽ ይዝስዕር ነይሩ ካልኣይቲ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 16 ቁፅሪ 14 መንፈስ እግዚአብሔር ድማ ካብ ሳኦል ረሓቐ ካብ እግዚአብሔር ከዓ ክፉእ መንፈስ ይሳቅዮ ነበረ ልክዕ ከምዚ ንብርሃን ኦፍ ምስ ገበርናዮ ሽዑ ንሽዑ ብትኽፍሊ ፀልማት ዝመፅእ እቲ መንፈስ ቅዱስ ምስ ርክሰት ሕብረት ስለዘይብሉ እቲ ቅዱስ መንፈስ ክወፅእ ከሎ ሽዑ ንሽዑ ብርኩስ መንፈስ ተተኪኡ ስለዚ ነቲ ንእግዚአብሔር ምእዛዝ ስለዝኣበዮ እቲ ምርጫ ናቱ ኮይኑ ማለት ስለዚ ኣምላኽ እቲ ክሳብ ዝዕገሶ ተዓጊሹ ምምላስ ተኣቢና ኣምላኽ እንድሕር ገዲፍና እቲ ናይ መወዳእታ ነገር እዩ ማለት እዩ على هيوت يسمع لنا هيوت حبتنا حراي سمرت حبتنا إذا كحافة بالكلام هيوت يسمع لنا ترديات آمين حبتنا سمرت ربون بتاعتري لبي جمري بتاعتري لبنا عكم سرد عن حجها استمعنا يوم ونكاب زغلتكم لنا بتاعتري لبي كاب صلوت مرحب مالتي جنابنا ናይ ሰዓታት ጸሎታት ኣለዋና ናይ ሰዓታት ጸሎት ከተንብብ ከለኻ ንመዓልትስ ዳርጋ ፍርቅታ መዓልትስ ከይዳ ኣላ ማለት እዩ ፍርቂ መዓልትካ ስራሕ ሰሪሕኻ እታ ፍርቅኻ ፋሚሊ ተለካ ሕጂ እቲ ናትካ መንፈስካስ ኣብ እግዚአብሔር ተጸሚዱሎ ማለት እዩ ኣብ ወንጌል ሕጂ እቲ ቀንዲ ካብቲ ጸሎት ምርሓቅ እዩ ትርልቢ ዘጋጥመና دحرت زي ودا واحد زماي يقولوا خا اتي نازل عالم هيوت سقون لمون كم اون اتي قال املاح مالتي مس املاح مزررات مصحف قدس ببزحي من باب مالتي اتوم نزكابي هير زقواششو خاني ببزح الدحر كاب ጸሎትን ካብ መንፈሳዊ ርሕቅካስ ናብ ዓለማዊ ንሕርክልካ ሁሉ ግዜ እቲ ናትካ ስጋኻ ብዓለማዊ ስለዝትካዕ መብዛሕትኡ ካብቲ ትገብሮ ማለት እዩ እቲ ዓለማዊ ንነካ ማለት እዩ ካብኡ ከዓ ተበጊስካ ብዙሕ ነገር ትገብር ሰኽራን ይመፅእ ዝሞት ይመፅእ ካብኡ ዝተለዓለ ከዓ እቲ ሰይጣን ሳኻ ስለ ዘሎ ሙሉእ ብምሉእ ስለ ዝወነነካ ከዓ ኩሉ ነገር ትገብሮ ኣይርዳእካን ርሕቅካ ስለ ዘለካ ካብቲ ናይ መንፈሳዊ ብዙሕ ግዜ ከዓ ናብቲ ዓለማዊ ንኣብነት ብዙሕ ቴሌፎን ምዕላል ምዝራብ ግዜ ብጣዕሚ እዩ ዝወስድ ንኣብነት ቴሌፎን ንነዊሕ ግዜ ትዕልል ኮንካ ከምኡውን ትብል ኮንካ ቅድም ዝኾነ ነገር እውን ኣልዒልካ እውን ሕማቅ ነገር ትዛረብ ኢኻ እውን ሕማቅ ነገር ትሰሚዕ ኢኻ ማለት እዩ ስለዚ እሱታት እዩ ኩሉ ነገር ንዓይቶም ዝርዳእኒ ማለት እዩ
እታ ንገብራ ዘለና ንሕና ከመይ ጌርና ናብ ድሕነት ንኣቱ ወይ ናብቲ ናይ ዘለዓለም ወሓዚ ማይ ዝብለና ዘሎ ወሓዚ ማይ ንዓይ ከም ቃል ኣምላኽ ከም ወንጌል ኮይኑ ይስማዓኒ ከምኡ ይርዳእኒ ሕጂ ከምኡ ክንገብር ከም ዘለና ማለት ተኽኢልናስ ብዙሕ ተሰዓት ሸውዓተ ሰዓታት ፀሎታት እተን ካልእ ሰዓታት ከዓ ናይ ስራሕ ግድን ክህልወና እዩ ከምኡ እውን ናይ ዕለታዊ ናብራና ሕጂ ብከምዚ ጌርና ኢና ንሕና ካብቲ ትርብ ንርሕቕ ኮይኑ ይስማዓኒ ይኣምነለይ ቃል ህይወት የስማዓልና ስምረት ሓብትና ግሩም ዝኾነ ኣስተንትኖ ተቐዳመይቲ እቲ ጸሎት ምሕዳር ጸሎት ማለት ምስ እግዚኣብሔር ምዝራብ ምስ እግዚኣብሔር ምርኻብ ማለት እዩ ድሕር ጸሎት ኣቋሪፅና ከዓ እቲ ምስ እግዚኣብሔር ንራኸበሉ ቻነል እንታይ ኮይኑሎት መትረብ ተበቲኹሎ ማለት ብትኽክል ልክዕ ማለት ምክንያቱ ኣቦታትና ሃዋርያት ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተቐበልዎ ተመንን ዕንቅርቢትን ኩሉ ሓይል ፀራእን ክትረግፁ ስልጣን ሂበኩም ኣለኹ ኢልዎም ማለት ስለዚ ሕሙማት ከሕውዩ ለምጻማት ከንጽሁ ኣጋንንቲ ከውፅኡ ጀሚሮም ሓደ መዓልቲ ግን ክሰልጦም ኣይከኣለን ስለዚ ንስኻትኩም ናይ ኢየሱስ ሃዋርያት ኢኹም ኢየሱስ ከዓ ስልጣን ሂበኩም ይወደይ ሕውይ ኢሉ ኣምፂዎም ዝበሉ እንተበሉ ምዃን ኣብዎም ማለት ግን ክብሪ ንዝኽርስም ይኹን ከይሓፍሩ ከይዋረዱ ኢሉ ኣብቲ መንጎ ጎይታ ተረኺቡሎም ንጎይታ ምስ ረኣየ ትቦት ሕሙም ናብ ደቀ መዛሙርትኻ ኣምፂዮ ደቀ መዛሙርትኻ ግን ተሕውይዎ ኣይከኣሉን ምስ በሎ ዘይኣምንን ዓማፅን ወለዶ ክሳብ መዓስ ክሳብ ምሳኻትኩም ክህልየ ኢሉ ነቲ ጋኔን ኣውፂኡ ነቲ ሕሙም ኣሕውይዎ ድሓር ብሕት ምስ በሉ ቦታትና ሃዋርያት ንሕና ዝተመንን ዕንቅርቢትን ኩሉ ሓይል ፀላእን ክትረግፁ ስልጣን ሂበኩም እየ ኢልካና ኢኻ እንታይ ኮይኑ ኢሎም መዓንቲ ዘይቀናዓና ኢሎም ምስ ሓተትዎ ዝንቱ ዘመድ ይወፅእ ዘእንበለ ጸምዎ ጸሎት ኢሉ እንታይ ማለት እዩ ከምዚ ዝመሰለ ዓሌት ከምዚ ዝመሰለ መንፈስ ርኩስ ብዘይ ጾምን ጸሎትን ኣይወፅእን እዩ ስለዚ እቲ ሓይሊ ንረኽበሉ ምስ ኣምላኽ ንራኸበሉ ነጋንንቲ ንስዕረሉ ንሓሳብ ስጋን ንተጻብኦ ዕለታዊ ኣብ ቅድሜና ፀንሕ ንሰጋገረሉ ጾምን ጸሎትን ስለዚ ጸሎት እንድሕር ኣቋሪፅና እቲ ምስ እግዚኣብሔር ዝነበረና ርክብ እንታይ ኮይኑሎ ተበቲኹሎ ማለት ምስ እግዚአብሔር ዝነበረና ርክብ ምብታኽ ማለት ከዓ ልክዕ ከምዛ ንመብራህቲ ኦፍ ንገብራ ኦፍ ክንገብራ ከለናስ ነተን ተላጊበን ፀንሓ ፖዚቲቭ ኔጌቲቭ ኢና ንፈልየን ማለት ስለዚ ነቲ እቲ ጥርሙስ ብባዕሉ ከብርህ ስለ ዘይክእል ካብቲ ጀነሬተር ሓይሊ ስለ ዝረክብ ካብቲ ጀነሬተር እንድሕር ተፈልዩ እቲ ክበርህ ዝፀንሐ ጥርሙስ እንታይ ይኸውን ፀልማት ይኸውን ልክዕ ብጣዕሚ ተጠንቂቕና ዋላ መገዲ ይኹን ዋላ ድራይቭ እንዳገበርና ይኹን قدنا يكون المصحف كنسلنا خنصلي جن أبتنا يصلت جزينا جن بجبو كنسليو سلازم ترلبي كاب أملاخ زفلي كاب صلت مسن فلي أتي وحازم يستبهلك أنتي على أملاخي أتي زي ودا نزل علم هو تزخون سجان دمنا كريستوسي كاب جون زفلفلة كاب جون زواسة صوري مايو كله جالس كي أخي زابير زبنا قلقلت كي يبارخ زابير اسمرت حبتنا بتعامل صبغ زغنا نوزحات توم سمعنا زلوها مسحات زتأكمي مخنياتو أب نفس وكف سبات ولا منفسه وهبوتهم بزح نجر وديقهم زقاتهم من السحاب مستمر سجن كندز عامت كندز جزية بتخسيان قدي في نيرة كندز جزية صلوات قدي في نيرة سراح مستعد عني بو غير قدي في مسجد فكوها أبو غيره كمو مخنيات بالجلسي موضوعي أو مخنيات يجزاروا أمامه عابنا قري خستنتينكي أسمرت حبتنا قبل بناء هدره هراي كالوت كابزلومي نجزابير مزين فرح زروق هواتي هلونا نجزابير زين فرح مزين فرح لبنا يدرق يترر نأملاخ نصرفون إذا صرف زخاء بخلتها مجدي أب أملاخ كم زمسح نجبر نسم أملاخ نركسه إذا كل نجارات يمسئلنا نايلومي زنبرر إسناعيمو كابزي زتردعنايو وإذا استنتنايو كم زي حواتنا قلت وصنها إذا استنتنايو ويكازي تردعنا نبلنتلو يتي جزينا يقبعي
زخونة كساب تدالو زخونة عينة رسحات وي ناي صبح نجر اب صليم اب كالع حبراو نجر كودقن اب صعدا خدان كعلبن كله ببيني كمو خا اب مثالي انت كصحيف له امنزرا كبرت نفسي اتحدني كل غزي امنزرا نعلم بعلم يمثلا نزار نبر العالم بمنزرا يمثلا بقندو امنزرنا هيوت نزنبر سبكا ودي يكون سبا يكون سبيتي امنزرا يبليل امنزرا كبرت نفسي اتحدني اجنتاين مبالي مس املاخ زنبر ابيت املاخ زغلغل نقال املاخ زغلغل سب نئشتي ون جيغا خفصم كله كمتي اب صعدا خدان تتصيق صبحي وي كالي چقا غوليحو زرع غوليحو سلازرع حواري قدوس باولوس نتيميتيوس كبل خلو ننسنتك حدكو اين عقا انا حساب زمص امن بابن ممعادن ممهارن تصمد اذن تغيركا نعخان نتوم زسمعوخان كتدحني خان نابله يمعدون نيرو مالت سلازتي سم املاخ يصرف كبحال كله لومي اب عالمنا نريو زلنا بزحات ناي تقال اغلغلتي ناي بيت مقدس اغلغلتي ناي املاخ اغلغلتي اماس ميديا وصيوم تارا سبات زي امنت زي بلو زربا كسمع كله ابيناي غزي ابينا ايوان كم زلنا نغزينا استنتينا نفسنا املاخ كنا معقوبان سلتهم ابكي قلوع زخونه ودقات زودكون اب صلوتنا خنذكرهم ناي كلنا حلافنتي زخنغبركا እግዚአብሔር ጸጉ ይብዛልና حراي كالوت أبو مرقدة حراي سامحونا يا أدو تسمع لنا آمين أنا سي زيان يا غرفتي كسنتنا صنيح منالباش نحنا سي زي تنسبلو نخل لينا ግን بتا حدا عيني انا دري اني مبزحت غيزيس ولاون ابزا املاخ مطراف بالسليا تاعت صرف سبات ناب እግዚአብሔር ዝምርፍ ለመንገድ ትብልሲ ካብትስ ተማህርናዮሲ ወላ ኃጢአት አብዝ ገበርናሉ ጊዜስ بسرت ترلبنا ወይ بسري ፍርሃት እግዚአብሔር ዘይምህላውና እጂ ኃጢአት ክንገብር ከለና ወይ ሓደ ነገር በደል ክንገብር ከለና ወይ ንኣብነት ንሰብ ክንጻረፍ ከለና ወይስ ዝኾነ ነገር ክፉ ነገር ኣብዝ ዝገብረሉ ጊዜ ንሰብ ጥራይ ይኮንና ንብድል ዘለና ምናልባሽ ከምኡ ኮይኑ ይስማዓና ነቲ ሰብሲ እምዚ ነቲ ሰብ ጥራይ ኮሪ ኢልና ንሓስብ ዘይኮነስ ንወንጌል ነጽርፍ ከም ዘለና ማለት ክብደቱስ ማዕረክ እንደይ ስታይ ምኻኑ ከሐስብ ጸኒሕ ንኣምላኽ ብዝያዳስ ንኣምላኺና ኣጽሪፍና ያዘለና ኣብ ቅድሚ ህዛብ ኣካይዳኹም ኣጸብቁ ኣብ ቅድሚ ህዛብ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ኣካይዳኻ ተጸብቕ ከም ዘለካ ምክንያቱ ብሰንኪ ኣካይዳኻ እግዚአብሔር ይጽረፍ ከም ዘሎ ብዝያዳ ስታይ ከብላ ጸኒሕ ምሳ ዝበልኩዋ ዝብእስኹም ክትብላ ጸኒሕኩም እያ مساعد خيدة قال يوتيست يسمع الناس لتزنبرنا جزي خان أملاك نمسكنه آمين آمين سلغالات እግዚአብሔር ተመስገነ ይሁን ዝኾነ ኣብ ልዕሊ ሰባት ይኹን ኣብ ልዕሊ ኣምላኽ ኣብ ልዕሊ ህይወትና ክንፍጽም ከለና ብቐጥታ ናብ ኣምላኽ ዝበጽሕ በደል ምክንያቱ ኣብ 51 ቁጥር 4 ንዓኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሚኻውን እከይ ገበርኩ ይዝብል ኣቦና ዳዊት ምክንያቱ ናብ ሰይቲ ኦርዮ ክጥምት ከሎ ነቲ ኣይት ዞሙ ዝብል ሕግ እግዚአብሔር ኣፍሪስወሎ ማለት ንሰይቲ ኦርዮ በኣካል ክደፍራ ከሎ ናብ ሰይቲ ሰባይ ኣይት ኺድ ዝብል ሕጊ ኣፍሪስሎ ማለት ንኦርዮ ብሕቡእ ከቕትሎ ከሎ ኣይትቕተል ንጹህ ደም ኣይተፍስስ ዝብል ሕጊ ኣፍሪስሎ ማለት ስለዚ ኸ እዩ ንዓኻ ንበይንኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሚኻውን እከይ ገበርኩ እዚ ብምግባርና ዝመጽእ ኣብ ልዕሌናን ኣብ ልዕሊ ኣምላኽን ዝመጽእ ጸርፊ ኣብታ ናይ ዳዊት ከይወፃና ኣብ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 16 ቁጽሪ 10 እቲ ሑሻይ ዝበሃል ይቕሬታ ሽምዒ ዝበሃል ንዳዊት ክጸርፎ ከሎሲ
እቶም ደቂ ሓብቲ ወተሃደራት ምስኡ ስለ ዝነበሩ በቲ ጎኖም ስለ ዝነበረ ክንቅንፅሎ ክንቀትሎ ፍቀደልና እዮም ኢሎሞ ንዳዊት ኣብ ቁፅሪ 10 እንታይ እዩ ዝብሎ ንሱ ግና ኣቱም ደቂ ጽሩያ ምሳኻትኩም ኮይነ ዝገብሮ እንታይ ኣሎኒ እቲ ዝረግመኒ ዘሎስ እግዚአብሔር ንዳዊት ርገሞ ኢሉ ስለ ዝኣዘዘ እሞ ስለምንታይ ከምዚ ትገብር ዝብሎ መን እዩ ስለዚ ሽምዒ ዝፀርፈኒ ዘሎ እግዚአብሔር ንዳዊት ርገሞ ንዳዊት ጽረፎ ኢሉ ስለዚ ንጹህ ደም ዘፍሰሰ ሰብ ሰይት ሰብኣይ ዝደፈረ ሰብ ኢሉ እንተ ፀረፈኒ ግብረይ እዩ እግዚአብሔር ከዓ ንዳዊት ርገሞ ኢሉ ኣዚዝዎ እሞ ከይትትንክፍዎ ይዝብሎም ማለት እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ስለዚ ንሕና ብንገብሮ ንህይወትና ንስም ኣምላኽ ነቲ እምነት ነቲ ስድራ ቤት ንኩሉ ነገር ይዝልክም እሞ እግዚአብሔር ነዚ ኸነስተውዕሎ እግዚአብሔር ፀጉእ የብዝሓልና ሃራይ ካልኦት ሃራይ ካብ ዘሎም ማዓንቲ እዚ ኣስተንቲነ እዚ ተረዲኤ ንብሎ ወይ ከዓ እዚ ናብና ኢሎም ማዓንቲ ተረዳእና ንብሎ እንተሊ ኣቦና ምርጌታ ቃል ህይወት እስማዓልና ኩሎም ኣሕዋትና ዝበሉ ኣነ ከም ንእሽተይ ኩሎም ዝበሉ ትምህርቲ ጥዕምቲ ስሪ ልቢ ኣዝዩ ኣብ ህይወትና ሕማቕ ምዃኑ ቀዳምነት ንእግዚአብሔር ነግዮ ካብ እግዚአብሔር ሓሊፉ ከዓ ንህዝብኻ ንሃገርካ ንዓሌትካ ንኩሉ ነገር ሕማቕ ማለት እዩ ሕማቕ እዩ ሕጂ ወለድኻ ተሪር ልቦም ተነይሮምሲ እቲ ውላዱ ኣዝዩ ንውላዱ ብጣዕሚ ሕማቕ ሽም ምዃኑ ደሙን ኣብ ምትካል ዓይነት ዘብፅሕ ይኸውን ማለት እዩ እቲ ትሪ ልብስ ጥራይ ናባኻ ጥራይ ዝውዳእ ኮይኑ ኣይሕፀርኒ ሓፂሩ ኣይሕፀርኒ ስለዚ ይመሓላለፍ ምዃኑ ከስተንትና ፀኒሐ ማለት እዩ ስለዚ ትሪ ልቢ እስኻ እኳ ተሓለፍካ እቲ ብስኻ ብዝገበርካዮ ተሪ ልቢ ብናትካ ሰበብ ምስ እግዚአብሔርካ ከይተዓረቕካ ከይድካስ እንደገና ከዓ ኣብ ውላድካ ሓሊፉን ኣብ ደም ምትካላት ዝበፅሕ ጉዳያት ስለዝኾነ ኣዚና ክንጥንቀቐሉ ከም ዝግባአና ብቐዳምነት ነታ ህይወትና ናይ ዘለኣለም ህይወት ንወርሳ ኣበይ መእተዊትና ክንፈልጥ ኣለና ብዚኣ ተሪራ ልብናስ ኣብኒዮ ከዓ ተራርያ ክፀንሓና ማለት እዩ ብዓብዩ ከዓ ንኩሉ ዋላ ኣብ ምድሪ ከለኻ ከዓ ሓደ ተሪር ልቢ ዝኾነ ሰብ ቤተክርስትያኑ የፅርፍ ህዝቡ የፅርፍ ዓዱ የፅርፍ ዓሌቱ የፅርፍ ውሉዱ የፅርፍ ንኩሉ ንብዙሕ ነገራት መጀመርያ ናይ ኣምላኽ ስራሕ እንድዩ ካብኡ ንታሕቲ ግን እቲ ብሂወት ከለኻ እትዘርኦ ዘርኢ ከም ዘራእቲ ኮይና ኣነ ከስተንትና ፀኒሐ ዘርእታት ሕማቕ ዘርእሲ ንብዙሕ ነገራት ሕማቕ ቢሕቕ ዘላ ቢሕቕ ብዙሕ ዝለወስካዮ የባላሽወልካ ስለዚ ወላ ስኻ እውን እንተሓለፍካ እቲ ዘርእኻ ዘርኢ ፅቡቕን ሰናይን ዝኾነ ፍረ ወላዲ ከዓ ዋላ ኳሱ ኣብ ምድሪ እንተዘይነበረ እንተሓለፈ ብመዓልቱ እሱ ኣብ ሰማይ ኮይኑ ብዝሪኦም ብዙሕ ሰናይ ዝኾነ ፍርያታት ይገድፍ እሞ ሕጂ ከዓ ንሕና ንቤተክርስትያንና ከነፅርፍ ካብ ዘይብልና ሓደ ሕጂ ቀደምስ እንታይ ይሓስብ ሕጂስ ዌብሳይት በዚሕስ ብዌብሳይት ብዓይንኻ ትሪኦ እቲ ኣብቲ ዌብሳይት ዘይነበረ ግዜ ግን እግዚአብሔር እንዲ ዝሪኦ ባዕሉ እንዲ ኣምላኽ ናይ ባዕሉ ኣምላኽና ዝርኢ ኣለና እቲ ሕጂ ግን ሓደ ግዜ ክትርኢ ከለኻ ኣብዚ ዩቱባት ኣብ ካልእ ቸርች ከይዶም መስቀል ሒዞም ከለዉ ኣነ ኦርቶዶክስ እንዳበሉ ተመሊሶም ከዓ ነፀላ ገይሮም ከዓ ኣብቲ ናይ ኦርቶዶክስ ትሪኤን ኣሕዋትና ሞ ሕጂ ገለገለ ከዓ ይወፅእ ሓቂ መቸም ኩሉ ግዜ ኣይትሕባእን እንድያ ትወፅእ እያ ሓቂ ኣይትሕባእን እያ ሓቂ እያ ሞ ኣብ ክልተ ወገን ምሕንካስም ከም ዘሎ ኣብቲ ትኸይድ ኣብቲ ከዓ ትኸይድ ማለት እዩ ሕጂ ተጋጊኻ ነርካ ከይድካ ክትምለስ ንቡር እዩ እንተኾነ ግን እቲ ትሪ ልቢ ከዓ ካብቲ ሓንቶ ዝገለፅኩማ ኣብ ኦም ክልተ ኦም
تنطلطل مو دحات نفاسك هلو بيلي وستك اجي اي كافتي كافت هونكا خا اي كاب امنت اي مس املاك تعاريكا اي مس حزبك اي شمكا صبيقو بقى كله زرقرق دبلكم ما عندي زرقرق زبله هيوت نايز العالم ورشا زي بالكا تخون امو ازي بزي اخسن تناصني حي سلا كله እግዚአብሔር ይመስገን ቃለ ህይወት ይስማዓልና እግዚአብሔር ይመስገን ቃለ ህይወት ይስማዓልና ከምቲ ንዓና ጥራይ ዘይኮነ ኣብ መዝሙር ዳዊት 121 ስት ንእግዚአብሔር ዝፈርሖ ብትእዛዙ ከዓ ባህ ዝብሎ ሰብ ብፅኡ እዩ ምስ በለ ዘርኡ ኣብ ምድሪ ክስልጥን ወለዶ ቁንዓት ከዓ ክባረኽ ይብል ማለት እዩ በአንጻሩ ቶም ሕማቅ ዝገብሩ ሕማቅ ምግባሮም ጥራይ ዘይኮነ ከዓ ንደቆም ሕማቅ ምግባር ኣውሪሶም ዝሓልፉ ብዙሓት ዓበይቲ ጎይታ መጠንቀቕታ ክህብ ከሎ ኣብ ማቴዎስ 23 30-31 እንታይ እዩ ዝብል ብዘበን ኣቦታትና ነርና እንተንኸውንሲ ኣብቲ ደም ነቢያት ኣይተፀንበርናን ትብሉ ኣለኹም በኣርስኸ ደቂ ቀተልቲ ነቢያት ምዃንኩም ባዕልኩም ትምስክሩ ኣለኹም ንስኻትኩም እውን መስፈር ኣቦታትኩም መልኡ ይብል ካብዚ ከምዚ ይሰውረና እግዚአብሔር ስለዚ ንርእስና ንስድራና ንቤተ ክርስቲያንና ንህዝብና እቲ የማነ ጸጋም ገልበጥበጥ ምባል ኣብ ሆሴውን ቃል እግዚአብሔር ደልዮምሲ ካብ ኩሉ ኽዘርዮም ቃል እግዚአብሔር ግን ብኸሙ ኣይትርከብን ይብል ኢልና ዘሎ እንታይ ኣብ በረኻ ኣሎ እንተበልኹም ኣይትፁ ኣብ ገዛ ኣሎ እንተበልኹም ከዓ ኣይትእተው ንቁም በብህላውየነስ ከነኣምር ፈጣሪና ኢሉ ኣብዘ ዘለናዮ ንጽናዕ ብኸሙ ኣይመስኒ ሓደ ሃውሲ ካብ ቤተ ክርስቲያን ዲያቆን ነይሩ ቤተ ክርስቲያን እውን ኣገልግሎት ነይሩዎ ስብከት ናይ ቤት ትምህርቲ ሰንበት ነይሩ ወፂኡ ናብ ካልእ እንታይ ሽሙ ክኸይድ ከሎስ ታኾንካ ዳ እዛ ቤተ ክርስቲያን እንታይ ጉድለት ረኺብካላ ምስ በልዎስ ኣነ ክርስቶስ ዘለዋ ቤተ ክርስቲያን ክርስቶስ ዘለዋ ቤተ ክርስቲያን እየ ዝደሊ ድሓር ኣብቲ ሓደ ይበፅሕ ድሕሪ ሓመድ ናብቲ ሓደ ይቕይር ድሓር ናብቲ ሓደ ይቕይር ነተን ኣብ ኣስመራ ዝነበራ ማሕበራት ንኹለን በፂሕወን ማለት ንኹለን ምስ በፅሐን ኣብ መጨረሽኡ ናብ እንታይ ከይዱ ናብ መስተን ናብ ካልእ ነገርን ከይዱ ማለት ድሓር ቶም መጀመርያ ዝፈልጥዎ እታ ብክርስቶስ ዘለዋ ቤተክርስቲያን ረኺብካያ ዶ ምስ በልዎ እንታይ ኢልዎም ካብቲ ዘገርም ኣብዚ ምድሪ ክርስቶስ ዘለዋ ቤተክርስቲያን የለን ኢልዎም ማለት ንባዕሉ ካብታ ክርስቶስ ዘለዋ ቤተክርስቲያን ወፂኡ ጠፊኡ እናሃለወስ ግን ኣብ ምድሪ ክርስቶስ ዘለዋ ቤተክርስቲያን ስለሳውን ከ ከም ዝኾነ ኢሉ ከዓ ከመኽኒ ጀሚሩ ሞ እግዚአብሔር ካብዚ ከም ዝሰውረና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ግዜና ይቃረብ ኣለሞ ቦና ብመልአከ ሰላም ዓለም ዕዳን ገይሮም ብጸሎት ከዓጽውልና ነቦና ናብ ኣውደ ምህረት ብኽብሪ ይዕድም ኣራይ ኣቦና ክብርን ምስጋናና ኣምላኽ ይኹን ዘመን ኣገልግሎትኩም ባርኽ መዝሙር ዘመርቲ ሓፍትና መዓዛ እቶም ኩልኹም ኣሕዋትን ኣሓትን ድማ ነታ መዝሙር ጥቕስታት ጌርኩም ከምኡውን ካብዚ ክንመሃሮ ዘምሰና እዚ ተረዲአ እዚ ኣስተንቲነ ኢልኩም ሓሳብኩም ክትቡ ዘምሰኹም እግዚአብሔር ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ ዝማሬ መላእኽቲ ድማ የስማዓልና እቲ ዝሓለፈ ከምቲ ቦና ዝበልዎ ነዊሕ ጉዕዞ ከይድና ነበርና ካብ ንእግዚአብሔር ምፍራሕ ንረኽቦ በረኸት ጠቕሚ እዩ ነይሩ ሕጂ እንመሃሮ ዘለና ድማ ሳዕብየን ንእግዚአብሔር ዘይምፍራሕ እዩ ካብቲ ሳዕብየን ንእግዚአብሔር ዘይምፍራሕ ዝብል ኣብ ቁፅሪ 11-14 ካብ ዘሎሙ ዝረኣናዮ ፀርፊ ሰባት ናብ እግዚአብሔር ዝበፅሓሉ መገዲ ክልተ እዩ ይብል ሕጂ ንሕና ብክልተ ክንፅረፍ ንኽእል ኢና እቲ ሓደ ሕማቅ
بمقبارنا نأجزي أبيهر بزي مفرحنا تنصرف كلنا نحنا ديكونا طرح نصرف زلنا اتزفت أرنا أجزي أبيهرون بأنا أبكن زخبر بسنكنا يصرف إتا مجد أجزي أبيهر دما بسنكنا تتصرف على مالتيو إتكال أي دما نحنا سلام سم كرسوس سلا كرستنا سلا وانجيل كنصرف كلنا دما عسب لنا مالتي وانجيل ماتيوس معرف حمشته قصر 11 انت يزبلنا انت صرفكمن انت سغوغكمن ما انت يدما كفؤ زبل بحشط انت تزاربلكمن بصعان يخم سلا سماي انت صرفكم سلا سماي انت سغوغكم سلا سماي كفؤ انت غبركم سلا سماي دما بحاسوت انت تزاربلكم بصعان يخم حجي أبز أوان إزي نحنا دينا سلا خبر أجزي أبيهر سلا سم أجزي أبيهر لنا نصرف زلناس ولا سم أجزي أبيهر ويك الوانجيل ويك رسنا بسنكنا بأنا تصرف الله تحدث أرفي نبرخات نهيوت نزل علماوناتيو اتحدث أرف دما نموت نخونانيه نزل علماوي مقصعتي ايو اما سعبين اجزي ابيهر سعبين اجزي ابيهر زي مفرح ناجزي ابيهر زي نفرح ندحر كوينا بسنكنا اجزي ابيهر بسنكنا قال اجزي ابيهر بسنكنا دما مجد اجزي ابيهر دما يصرف مالتيو بسنكنا تخبر املاخ تتصريفو بسنكنا تقنعت املاخ دما مجد املاخ انتدعى تصريفا اتمودعتا سعبينو كساب كندي مخانو دما كنردايو زقبانا اما أفرحت أجزي أبيهر انت الليخا كل صرفي كل سلاسم كرسس كبرن كرسس يلكا أباخا يزورد نأجزي أبيهر زي تفرح انت دا أخون كاقن سم عملاك أخا تتصرف مو اتي صرف سباسي نابجزي أبيهر زبط حلو بخلت مجديو يزبل زلمو اتا سلسمي انت تصرفكمن انت سغوغكمن كفؤ زبله بحاسوت انت تتزاربلكمن بصعان يخم يا تبلنامو حواريا بطرسون أقدامي ملأختو معرف 4 قصر 14 ما انت سم كرسوس انت تصرفكم اتناي كبرن ناي املاخن منفس اباخاتكم يحدر يمو بصعان يخم ما انت سم كرسوس انت تصرفكم اتتصرفي نحنا غنصرفو دا أمبر بسانكنا سم كرسوس تصرف بسانكنا مجد اجزي أبيهر كتصرف قبو أيكونان أما إزي كنقبر دما فرحات اجزي أبيهر انتلينا ما انت سم كرسوس
ክንጽረፍ ንኽእል ግን መወዳእትኡ ክብርን ናይ ኣምላኽ መንፈስን ድማ ኣባና ዝሕድር እሞ ብኸምዚ ክንነብር እግዚኣብሔር ይሓግዘና ስም እግዚኣብሔር ዘጽርፉ ከይንኸውን እግዚኣብሔር ንኹልና ሓይሊ ይሃበና ስለኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሐዮ ብጸሎት ክንዓጹ ኩልና ሓንሳብ ሓፍ ንበል سما بوالد ومنفس قدوس هذا أملاك أمين من سلام صلى صلوت كم بحدش كل نزعجيا بهير رب قويتانا مدحنا يس كرسوس من سلام زحنت لكل زغنات قدس بيت كريستيان لمنا لنا قبل عليه بين مؤمنانين بزح سلام كهير كل سلام سلطان زلو እግዚአብሔር أملاكنا أيو من سلام صلي بسماء تنبر ربنا سمكاي قدس من قصات مسا فالكامتا بسمايكم دمام دريكون عائلة انجرانا لما هبلنا احنا نزبدلنا بدلهم زحدقنا لهم بدلنا نعمسنا ندقلنا وكفاد احنا نمبر فتنا يتتونا من قسن حيلين كبر نزل علمنا كائم امين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلام لك له حلنا غدا نقليخي بسقاخون دنقليخي بدي جابير صوات قويتا سراوي سلام لك له سغيكا انس برغتي خي فركر سوم برخيو وملت تصقا جابير مساقيو اوفست دسبلكي عطياتنا خسر يلنا نفت ودغ يس كرسوس منتانا محرات لمن لنا امين ونقول تحجيا بهير اللي من كان مالدا كان لنا ونقول سلام هبلنا كل يبكانا خام جابير اطرينا صقاها ونفسلنا جاك خان نفطب على املاخ بنان كل اسم كان سمن يصوعون لنا بسما يزل غن سلام كعبل نفس كلنا حدر ابز عالم من زمن بارنا بسلام حدو كل مرات سب سلطان بقدس اسم سلام حبهم أبزريانا نزلوكم مكان انت عذابك أمخرها أم إتاونا مصانا نزلو قراوتنا بكل سلام حلوهم بودعون بعنعون واتك النبرن كل سنة يملخوا دما ناخاني زيابي أربون فرح بحياونات كندكبن وكرسات مسؤول اسمه ينفذ كل سن سقانان صناعتهم بؤذر لك على من كل ساعة نزل علم أمين قدوس قدس إجابي راملخنا زنبار كازر لخا كل حليف كارم ما نزل علم تنبر كمسراك سامعراب كاب سمين كسعدبو بسم كان زل علم تمسكن يكون سلا أملاغنت كان سلا فتحرينت كان سلا قويتنت كان سلا نكسنت كان سلا ملكوتنت كان قدس إجابي راملخنا نخورك كان مسكنك نقلقلك كان قزاك كاف قميلنا دمان سجدلك ساعات ما عالت تبارك لنا نسقاها مس عزام شدي أنس عزالي تزي عند ما بارك لنا سلا زقوبة إذن سلا زقوبة أخن ساتفن سلا بهوات بتعنا دو زبل كان أنت مسكن زقوبة إذن ما منفس عبيو ناب سماي زتأمتنا فرحاتك أحديرو دما أبت سلام أبت سماي أبزل علما وقبائي قدسان زت أمبر كازر إي قبائي قبرلنا شلقالك فلت راح ديكونس بتنفلت قالك نعاخا خفلت أنا مقدخا ختحزنا تقنع مقدي أتحجد ما بمنفس كعبينا نسغى حقزنا كمزي معدي منفساو زي بلهم كتبلنا دمان لمنكا احنا نتذهب كنا دما تتقم تقبرنا صومنا بارخلنا قدسلنا بلمدي ببهلي زي كنا تايدا بإمنات تملئنا منفسكا تمريحنا خنصممو مدراو برغتن سماوي هوتن كنرخبلو سخاطريو سخاط تقبلو صومن صلوتن سباعيا قبرلنا مع زقرر محرز زورد كل خناتاتنا زصبق قبرلنا عالم سلام إذا زلنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا منقنا سلام هبنا أب حمام زلوا بتصلوا ذكرنا زولنا أسمعتهم نفلتهم زي نفلتهم نسخان كلهم تفلتهم يخمو بعين محرت كاتم مثلنا قسلهم فوس سبارهم سجن حمامهم دماء سقايا ما قلل طميات نسعلنا أسرات فتحلنا أبصابار تشنك مكرا زلوا مصروف ترلهم نقول لنا دماء مقو حاتياتن سنسلت حاتياتن بتكان سيركان
حاراوصانا ولدنا يم كلهم أوداتهم أولدهم عبيتهم نعيشتهم بارخلنا نعاخا زخونو قبرلنا نعاخا زي كون أيتهابنا يطفقوا ملسلنا يودقوا تنسألنا زرحقوا دم أقربلنا قدس إجابير أملاخنا وأبو فرز اللو دحن يتولنا أما قشاز اللو دما دحن ملسلنا ملعكا قدس قبري اللي كادما كاب نفس الطفاعات كاب سغاو قرات حلونا كابدينا قدس رنجل مريم برخات رديت كفلنا سلام وعلكنا أخانا مسكنكا سلام كتحضرنا دما نمعقبك سلام حديركا أدك إسكا تنسيخا نيصبح سبات قبرنا سمايات نبرابونا سمكا يقدس من قصغات مصا فقد كام تاب سمايكم دما عمدريكم نعلت انجرانا لما هبنا نانز ودولنا بدولنكم زحدقنا لهم بدلنا نعمسانا ندقلنا كفاد احنا نام برفتنا يتتونا من قصنا حيلن كبر النزل علمنا تكايما أمين روزتي يا مريم بناء قدس جبريل ملا سلامتك سلام لك له لنا غدن قليخي سقاخون دنقليخي ودي زابير طبات قويتا سراوي سلام لك له استغيكا عن السبرغتيخي فركر سغم برخيو وملتصقا يا بيهر مساقيو وفستي دسي والكي كتيات ناصر يلنا نفت ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا أمين يفتح ويشري اكزينا عملاك المدان يس كريستوس كاني كنا سرايت قدم ساسي أبسا ولدو لبركسات إبراهيم أنتم أبويا كانت وعيديا كانت ترون سعيدو بسانات ببس مكما كنا فتانا ونصحنا يرسين سكولان سميت جيو مهار النكرسس مال عصر تغلتي جيو مهار النكسوس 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 بز حلفة محرنا بز متصحلونا بافن منفس قدس وانت اجزيتنا ماريا مهار النكسوس مال عصر تغلتي فانت اجزيتنا ماريا محمد نكسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ዘለና የቦታን ቅፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብፅሐዮ ንኩልኩም ዘመን አገልግሎትኩም ይባርክ ጉልበትኩም የጽንዕ ግዚኹም ይባርክ ህይወትኩም ሓሉ ብሩኽ ምሸት ትግበረልና آمين قال تسمع لنا بوتاتنا دحان حضروا كلكم روح قنيا تقبلنا آمين آمين حنقدروا دحان قنيو آمين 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 صلي صلوت استمع لنا يوم هللاب كان እግዚአብሔር ቀሪቡ መዓት ዘቁርር ምሕረት ዘውርድ ይግበረልና ይሰማዕና ቃል ይመትከዓ ኣብ እሙሮና ይሕደረልና ኩልኩም ነዚ ቅድስት ቤተክርስትያን ትህቦ ኣገልግሎት ኣብዘ ዘለኹም ምኾንኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ክትከታተልዎ ዘምስኹም ቅድስት ቤተክርስትያን እሴተ ጻድቃን ኣስበተ ህታን ንኽፈልኩም ትብል ከምቲ ክሳብ ሕጂ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ቅዱስ ፍቓዱ ስለ ዝኾነልና ነዚ መፅእ ከዓ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ናይ እግዚኣብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና ሰላም ለይቲ ሰላም ሕደሩ ብሰላም ይራኸበልና ሰላም ሕደሩ ሰላም ቀኒዩ ለዚ ነበረና ጊዜ እግዚአብሔር ተመስገነ ይሁን ብሩክ ለይቲ آمين آمين قال هيوت يسمعنا بروح ليت بوتاتنا آمين آمين آمين